ئەسسالامۇ ئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى ئەزىز كۆرۈرمەنلەر. ساغلام ھايات پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئەرشىدىن ئىدىقۇت. شەرقىي تۈركىستاندا يىللاردىن بېرى داۋاملىشىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق كۈندىن-كۈنگە تېخىمۇ ئېغىرلىشىپ مېڭىۋاتىدۇ. بۇنىڭغا ئەگىشىپ مۇھاجىرەتتىكى بىزلەر ھەر تەرەپتىن كەلگەن بېسىملار سەۋەبىدىن ئۆزىمىز ھېس قىلغان ياكى ھېس قىلالمىغان ھەر خىل روھىي كېسەللىكلەرگە دۇچار بولۇشىمىز مۇمكىن. بۈگۈنكى پروگراممىمىزدا تۈرلۈك روھىي كېسەللىكلەر ھەققىدە ئۇيغۇر تېبابەت نەزەرىيەسى ئاساسىدا سۆھبەت ئۆتكۈزىمىز. ۋە بۈگۈنكى پروگراممىمىزغا ئۇيغۇر تېبابىتى تەتقىقات ۋەقپى رەئىسى پروفېسسور مۇتەللىپ ئەلى ھاجى ئەمچى ئەپەندىم بىلەن ئۇيغۇر تېبابىتى تەتقىقات ۋەقپى مۇتەۋەللى ھەيئەت رەئىسى ئابدۇلئەھەد ئەلى ھاجى ئەمچىنى بۈگۈنكى پروگراممىمىزغا تەكلىپ قىلدۇق. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللا. ئۇنداق بولسا، مۇشۇ روھىي كېسەللىك تېمىغا ئۆتۈپ كەتسەك، مەن ئاۋاي دەپ ئۆتكەندەك، مۇشۇ روھىي كېسەل دېگەن ۋاقتىمىزدا، بولۇپ مېنىڭ كاللامغا روھىي كېسەل دېسىلا ھېلىقى كاللىسى ئېلىشىپ قالغان، ئاشۇ بىر دوختۇرخانا بار، يا ساراڭ دوختۇرخانىسى دەپ قويىدىغان، ئەشەگە بېرىشقا لايىق دېگەندەكلا بىر گەپ كېلدى ئەمدى. ئەسلى روھىي كېسەللىك دەپ ھېلىقى نورمالدا، بەزى ئىنسانلار دەيدىكەن، كاللىسى ئاغرىپ قالسىمۇ ياكى كاللىسى ھەر خىل گەپ قىلىدىغان بولۇپ قالسىمۇ، نۇرغۇن ئەھۋاللار باركەن بۇنىڭ توغرىسىدا. بۇلارنىمۇ روھىي كېسەل دەپ قارايدىكەن. شۇڭلاشقا بۈگۈنكى پروگراممىمىزدا مۇشۇ روھىي كېسەل دېگەن نېمە؟ شۇنى بىر ئاچىقلاپ، سىلەر بىر ئازراق سۆزلەپ بەرگەن بولسىلا. ئوبدان ئۇنداق قىلدى. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى قېرىنداشلار، ھەممەيلەنگە ئاللانىڭ سالامى، رەھمىتى، مەغپىرىتى بولسۇن. روھىي كېسەللىك دېگەن نېمە دېگەن سوئالغا جاۋاب بېرىشتىن ئىلگىرى، ساغلاملىق ياكى ساقلىق دېگەن نېمە دېگەننى بىر ئوچۇقلاشتۇرۇپ ئۆتۈپ، ئاندىن روھىي كېسەلگە ئېنىقلىما بەرسەك، تېخىمۇ چۈشىنىشلىك بولىدۇ دەپ قارايمەن. ئەمدى ساغلاملىق دېگەن تەندە كېسەللىك بولماسلىق، يەنى ئىنسان بەدىنىنىڭ ئاناتومىيەلىك تۈزۈلۈشى نورمال بولۇش، فىزىيولوگىيە خىزمىتى نورمال بولۇش، بۇ تەندە كېسەل بولماسلىق دەپ ئاتىلىدۇ. ئۇنىڭدىن باشقا روھىي جەھەتتە ئىنسانلار خۇشال-خۇرام، ئوچۇق، يورۇق بولۇش ۋە كىشىلىك مۇناسىۋەتتە ئالاھىدە ياخشى بولۇش. بۇ ئىككىنچى ئۆلچەم. يەنە روھىي جەھەتتىن خۇشال-خۇرام، ئوچۇق، يورۇق بولۇشتىن باشقا، كىشىلەر بىلەن بولغان مۇناسىۋىتىنىڭ ئالاھىدە ياخشى بولۇشى ساغلاملىقنىڭكى ئىككىنچى شەرتى. ئۈچىنچىسى بولسا، جەمئىيەتكە ماسلىشىش ئىقتىدارى ياخشى بولۇش. يەنى جەمئىيەتكە، ھېلىقى جەمئىيەتتىكى رېئاللىققا ماسلىشالايدىغان بولۇش ساغلاملىقنىڭ ئۈچىنچى ئۆلچىمى. تۆتىنچىسى بولسا، ئەخلاقى شۇ مىللەت كىشىلىرىنىڭكى دىنىي ئېتىقادى، ئۆرپ-ئادىتىگە لايىقلاشقان ياخشى بولۇشنى تەلەپ قىلىدۇ. مۇشۇ تۆت ئۆلچەم ساغلاملىققا بەرگەن ئۇيغۇر تېبابىتىنىڭكى ساغلاملىق ئۆلچىمى. ئەمدى بۇ ئۆلچەمنى بىزنىڭ شۇ كونا قەدىمىي كىتابلىرىمىزدىمۇ مۇشۇ روھىي توغرىسىدا بۈگۈنكىدەك روھىي كېسەللىك توغرىسىدا گەپ بولغاندا، مۇشۇ ئالدى بىلەن ساغلاملىققا ئېنىقلىما بېرىپ مېڭىڭلار. بىزنىڭ مۇشۇ گەپ ئۇيغۇر تېبابەت ئالىي تېخنىكومىنىڭ روھىي كېسەللىكلەر دەرسلىك كىتابىغا ئېلىنغان مەزمۇن، ساغلاملىققا بەرگەن ئېنىقلىما بۇ. ئەمدى بۇنى ئەسلى دۇنيا مېدىتسىنا خادىملىرى بىر يەرگە يىغىلىپ، ھەر بىر كېسەلگە ياكى ھەر بىر مېدىتسىنا ئاتالغۇلىرىغا ئۆلچەم تۇرغۇزغان. مەسىلەن، ئۇنى دۇنيا سەھىيە تەشكىلاتىنى WHO دەپ ئاتايدۇ. ئۇ يەردىن بەرگەن ئېنىقلىمىدىمۇ مۇشۇ تۆت نەرسىنىڭ، مەسىلەن، باشتىكى بىز دېگەن تەندە كېسەللىك بولماسلىق، روھىي جەھەتتە خۇشال-خۇرام، كىشىلىك مۇناسىۋىتى ياخشى بولۇش، ئۈچىنچىسى، ئاۋۇ جەمئىيەتكە ماسلىشىش ئىقتىدارى ياخشى بولۇش دېگەن ما ئۈچ ئۆلچەمنى شۇ دۇنيا سەھىيە تەشكىلاتى 1984-يىلى بەرگەن. ئېنىقلىما، ئۈچ دانە ئېنىقلىما بەرگەن. ئۇنىڭدىن كېيىن 1989-يىلغا كەلگەندە يەنە ئۇ كىشىلەر يىغىلىپ، ئەخلاقىي جەھەتتىكى ئالاھىدىلىك قېپتۇ، يەنە ئەخلاقىي جەھەتتە ياخشى بولۇش لازىم دېگەننى يۇقىرىقى ئۈچ ئۆلچەمگە قوشتى. تۆت قىلدى-دە ئەمدى. بىزنىڭ تېبابەت بۇ تۆتنى ئاللىقاچان دەپ بولاغلىقىدا، ئەخلاق مۇشۇ ساغلاملىقنىڭ ئىچىدە بار. ئەمما ئۇلار باشتا ئۈچنى بېرىۋېتىپ، 5 يىل ئۆتكەندىن كېيىن ئەخلاقىي جەھەتتىكى ساغلاملىق دەپ قوشاپ قويۇشتا، بۇ تۆت نەرسە زادى دۇنيا ئىنسانلىرىنىڭكى ساغلاملىققا بەرگەن ئېنىقلىمىسى بولۇپ ھېسابلىنىدۇ. ئەمدى دېمەك، بىز مۇشۇ سىلى سورىغان روھىي كېسەللىك دېگەن نېمە، قانداق كېسەلنى روھىي كېسەل دەيمىز دېگەن مۇشۇ سوئالغا بىز مۇشۇ ساغلاملىققا بەرگەن مۇشۇ تۆت ئېنىقلىمىنى ئاساس قىلىپ تۇرۇپ ياكى ئۆلچەم قىلىپ تۇرۇپ، مۇشۇنىڭ كەلمىگەن تەرىپىنى جىسمانىي كېسەللىك، روھىي كېسەللىك، ئىجتىمائىي كېسەللىك دەپ ئايرىيمىز ئەمدى. چوڭ جەھەتتىن مۇنداق ئايرىلىدۇ بۇ. ئەمدى مۇشۇنىڭ ئىچىدىن، مەسىلەن، ئەمدى روھىي كېسەللىككە كەلسەك، روھىي كېسەللىك دېگەن زادى نېمە؟ قانداق كېسەلنى روھىي كېسەل دەيمىز دەپ، مەسىلەن، سىلى مەندىن ھازىر بىز مېدىتسىنا خادىملىرىدىن سورىلا. ئەگەر خەلقتىن سورىساق، ھەر قانداق ئادەم روھىي كېسەل دېگەن ئىشتان كۆينەكنى سېلىۋېتىپ، كوچىغا چىقىپ قالغان ياكى ئالا-جوقا سۆزلەيدىغان، خەقنى ئۇغۇل يۈگۈرتقان، چىنە-قاچىنى چاقاتقان، چاچلىرىنى چۇۋۇغان، چىرايى ناھايىتى مەينەت، بىر ساراڭ ئادەمنى، دىۋانە ئادەمنى، ئاشۇ نېمە دەيدۇ ئەمدى؟ روھىي كېسەل دەپ ئاتايدۇ. ئەمەلىيەتتە بۇ روھىي كېسەلنىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىسى. ئۇ بىزنىڭ ئاشۇ، نېمە يىلى، 2007-يىلى نەشر قىلىنغان ئۇيغۇر تېبابىتى روھىي كېسەللىكلەر ئىلمى دېگەن دەرسلىك كىتابتا مۇشۇ مەن ھازىر سۆزلىگەن مەزمۇن ئەينەن بار. بۇنىڭدا ئەمدى مۇنداق نەرسە ئەمەس. بۇنىڭدا 19 خىل پسىخىكا ساغلاملىققا تەسىر يەتكۈزگەن كېسەللىك بار. ئۇنىڭدىن كېيىن نېرۋاچىلىقى بار. ئۇنىڭدىن كېيىن مالىخولىيە دەيدىغان بىر كېسەللىك بار. ئۇنىڭدىن كېيىن، ئەنىڭدىن كېيىن ساراڭلىق ياكى جۇنۇن. يەنە بۇ تۆت دەرىجىگە بۆلۈنىدۇ. ئاشۇ تۆتىنچى دەرىجە، ساراڭ ياكى روھىي كېسەل دەپ خەلق چۈشىنىدىغان تۈر ئاشۇ ئەمدى. ئەمدى روھىي كېسەلگە بەرگەن ئېنىقلىمىمىزدا، مەسىلەن، نېمە دەپ ئېنىقلىما بېرىمىز روھىي كېسەلگە دېسەك، بىرسى ئىجتىمائىي ۋە ئىقتىسادىي ۋە تۇرمۇش جەھەتتىكى قالايمىقانچىلىق سەۋەبىدىن، مۇشۇ يەردە ئاشۇنداق سەۋەبتىن، كىشىلىك مۇناسىۋىتى، ئەخلاق پەزىلىتى، ئانىڭدىن كېيىن جەمئىيەتكە ماسلىشىش ئىقتىدارىدا نورمالسىزلىق كۆرگەن كېسەللىكلەر روھىي كېسەللىك دەپ ئاتىلىدۇ. دېمەك، بۇ يەردە ئىككى گەپ بار، خەلقىمىز چۈشىنىۋاتقان. بىرسى مۇشۇ ئىجتىمائىي جەھەتتىكى قىيىنچىلىق. ئىجتىمائىي تۇرمۇشتا ياكى باشقىلار بىلەن بولغان مۇناسىۋەتتە، ئىجتىمائىي مۇناسىۋەتتە. مەسىلەن، ئاددىيسى ئېيتساق، بىر كىم بىزنى چاقىردى بىر يەرگە. بارماي قويساق، ئىجتىمائىي مۇناسىۋەتتە كۆڭۈل بۆلمىگەن ئادەم بولىمىز. ئەگەر چاقىرمىسىچۇ ئەمدى ئانداق بولسا دېسە، چاقىرىقسىز قالغان، يەنە ئۇ چاغدا يەنە ئۇنىڭدىنمۇ ئازار يەيتتى ئەمدى ئۇ ئادەم. چۈنكى چاقىرسا، بارمىسا ئىجتىمائىي مۇناسىۋەتتە مەسىلە چىقتى دېگەن بولىدۇ. ئەگەر بىر چاقىرماي قالسا، چاقىرالماي قالسا، ئۇ ئادەم كۆڭلىنىڭ مەيۈسلىنىدۇ. مەن ئۇنىڭ چاقىرىشىغا يارىماپتىمەن دېگەندەك. دېمەك، بۇ قالايمىقانچىلىق ئۆزىنى كەمسىتىش، ئۆزىنى كۆزگە ئىلماسلىق دېگەندەك بىر نەرسىلەرنى چىقىرىش ئارقىلىق بەدەندىكى مىزاجنىڭ خىلىتىنى بۇزىدۇ. ئاندىن كېيىن خىلىتتىن چاتاق چىققاندىن كېيىن مېڭىنىڭكى، ئۆتكەن ھەپتە دېگىنىمىزگە ئوخشاش نېرۋا ئاجىزلىقى، ئۇنىڭدىن كېيىن مالىخولىيە، ئۇنىڭدىن كېيىن جۇنۇن، يەنە روھىي كېسەللىكلەر، ئېلىشىپ قېلىش كېسىلى دېگەندەك كېسەل بولىدۇ ئەمدى. يەنە بىرسى ئىقتىسادىي جەھەتتىكى گەپلەر ئىكەن ئەمدى. ئىقتىسادىي جەھەتتە، مەسىلەن، بۇ يەردە مۇناسىۋەتنى ياخشى قىلىپ، ئىقتىساد، تىجارەتنى ياخشى قىلدى دەيلى ئەمدى. ياخشى قىلىپ، تېزدىن بېيىپ كەتكۈسى كېلىپ، ئىشنى بەك چوڭ باشلىۋېتىپ، قول ئاستىدىكى ئادەملەرگە تارقىتىدىغان پۇل جىق، ئىقتىسادىي چىقىم جىق، كىرىم ئاز بولاپ قېلىپ، ئۇ ئادەم خاتىرجەم بىر ئۇخلايدىغان ئادەم، جىددىيلىك ئىچىدە ئۇخلايدىغان ئادەمگە ئايلىنىدۇ. مەسىلەن، ئات ئىشلەتكەن يەرلىرىنىڭ ئىجارىسى يۇقىرى، تاپىدىغان پۇلىسى ئاز. ئۇخلىسا ئۇ ئادەم دوللارغا ئۇخلايدىغان ئادەمگە ئايلىنىپ قالىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ دوللارنى تاپالمىسا، زىيان چىققاندىن كېيىن، ئۇ ئىقتىسادىي جەھەتتىكى مۇشۇ قىيىنچىلىق سەۋەبىدىنمۇ مۇشۇ ھازىرقى بىز دېمەكچى بولغان گەپلەر چىقىدۇ. يەنە بىرسى تۇرمۇش جەھەتتىكى قالايمىقانچىلىق. ئەمدى بۇنىڭدا مەسىلەن، بايا ساغلىقنى ساقلاش ھەققىدە گەپلەشتۇق ئۆتكەن ھەپتىدىمۇ. ساقلىق ساقلاش قائىدىلىكى، يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك مەسىلىسى، ئۇيقۇ-ئويغاق مەسىلىسى، ھەرىكەت مەسىلىسى، ئاندىن كېيىن ئاۋۇ، نېمە، ماۋۇ كىيىم-كېچەك، ئۆي، تۇرالغۇ جاي مەسىلىسى. مۇشۇ مەسىلىنىڭ قاندىقىنى مەسىلە چىقسا، ئىنساندا بىر خىل مەيۈسلىنىش، روھىي جەھەتتىن چۈشكۈنلۈك، روھىي ئۆزىنى كۆزگە ئىلماسلىق ياكى ئۆزىنى كەمتۈك ساناش، ئۆزىنى ئۆزى چۈشۈرۈش دېگەندەك بىر كۆڭۈلدە يېرىملىك پەيدا بولاپ قالىدۇ. مۇشۇ دېمەكچى ئەمدى. شۇڭا ئىجتىمائىي، ئىقتىسادىي ۋە تۇرمۇشتىكى قالايمىقانچىلىق سەۋەبىدىن ئەمدى نېمە بولىدۇ ئەمدى دېسە، كىشىلىك مۇناسىۋىتى تۆۋەنلەپ قالىدۇ. بۇ بىر. ئىككىنچىسى، ئەخلاقىي پەزىلىتى ئاز قالىدۇ. چۈنكى خەقتىن ئازار يېگەندىن كېيىن، خەقنى ئىشقا سېلىپ، خەقنى ئىقتىسادىي جەھەتتىن بېسىم پەيدا قىلغاندىن كېيىن خەق بىزگە، ئاشۇ ياكى ئاشۇ بايغا، يا ئاشۇ ئىشنى قىلغان ئادەمگە، ئۇنىڭ بىلەن خەق بىلەن بولغان كىشىلىك مۇناسىۋىتىگە تەسىر يېتىدۇ، ئەخلاقىي جەھەتتىكى ئىشلىرىغا تەسىر يېتىدۇ. ئانىڭدىن كېيىن جەمئىيەتكە ماسلىشىش ئىقتىدارى تۆۋەنلەپ كېتىدۇ دېگەندەك، مۇشۇ ئىشلاردا بۇزۇقلۇق كۆرۈلسە، بىز مۇشۇنى روھىي كېسەللىك دەيمىز. بۇنى بىز دەۋالغان گەپ ئەمەس ئەمدى ھازىر. بايا دېدىمغۇ مەن. بۇ يا بىز ئۆزىمىزچە بۇ روھىي كېسەل دېگەن مۇنداق دەپ دەۋالغان ئەمەس. پۈتۈن دۇنيا خەلقى ياكى پۈتۈن دۇنيا مېدىتسىنا خادىملىرى بىر يەرگە يىغىلىپ، دەسلەپتە ئۈچ دانە شەرتنى ئوتتۇرىغا قويغانلىقى ئېنىق. تەندە كېسەللىك بولماسلىق، ئېنىڭدىن كېيىن روھىي جەھەتتە خۇشال-خۇرام، كىشىلىك مۇناسىۋىتى ياخشى بولۇش، ئۈچىنچىسى قىلىپ نېمىلەر، جەمئىيەتكە ماسلىشىش ئىقتىدارى ياخشى بولۇش، تۆتىنچىسى نېمىگە، ماۋۇ نېمىگە ياخشى بولماسلىق؟ يەنى ئەخلاقى ياخشى بولماسلىق. ئەخلاقى، ئۇ ئەخلاقى ياخشى بولماسلىق دەپلام توختىمىغانلىق يەنە شۇلار. ئەخلاقى شۇ ئۆزى ياشاۋاتقان مىللەتلەرنىڭ دىنىي ئېتىقادى ۋە مەدەنىيىتى بىلەن مۇناسىۋەتلىك. يەنى مەدەنىيىتىدىكى ئۆرپ-ئادەتلىرى بىلەن ماس ھالەتتە بولماي بۇزۇلۇپ كېتىپ قالسا، بىز بۇنى روھىي كېسەل دەيمىز. ئەمدى مەن دېمەكچى بولغىنى، بۇنىڭ ھەممىسى بىراقلام كەلمەيدۇ ئۇ ئادەمدە. ئەمدى ئاڭلىغۇچىلار ياكى مۇشۇنى چۈشەنگۈچىلەر، ھە، ماۋۇ ئۈچ شەرت مەندە تېپىلىپتۇ، بىرسى تېخى تېپىلمىدى، تېخى مەن روھىي كېسەل ئەمەس چېغىما دەپ ئويلاپ قالمىسۇن ئوتتۇن دېمەكچىمەن. نېمىشقا ئانداق دەيدۇ دېسىلە، مۇشۇ گەپنىڭ قايسى بىرسى شۇ ئادەمدە كەم بوپتىكەن، بىز بۇنى روھىي كېسەل دەيمىز. شۇڭا ئۇنى تەندە كېسەللىك بولماسلىق دېگەن بىرىنچى شەرتنى بىزنىڭ نېمىنىڭكى ھازىرقى زامان تەكشۈرۈش ئەسۋابلىرى بىلەن تەكشۈرۈشتىن چىقىدۇ ئەمدى، مەسىلەن، ئاناتومىيەلىك تۈزۈلۈشى نورمالسىز بولسا، فىزىيولوگىيە خىزمىتى نورمالسىز بولسا، قان تەكشۈرۈش، رېنتگېن سېلىش، سۈيدۈك تەكشۈرۈش، تەرەت تەكشۈرۈش، ھورمونلارنى تەكشۈرۈشتە بىر مۇنچە تەكشۈرۈشلىرىمىز بار، ئاپپاراتلىرىمىز بار، CT، خ-ز دەيدىغان. ئاشۇلارغا بىرگە سالسا چىقىدۇ. مانى تەكشۈرۈشكە ھازىرقى پەن تېخنىكا تولۇق رولىنى جارى قىلدۇرۇۋاتىدۇ. مانىڭدا ئاجىز كەلمەيۋاتىدۇ. ئەمما ھازىر كېلىۋاتقان ئاجىزلىق نەدە دېسە، بىر ئادەمنىڭ خۇشال-خۇرام، روھىي جەھەتتىن خۇشال-خۇرام ياشىشى بىلەن كىشىلىك مۇناسىۋىتىنىڭ ياخشى ئەمەسلىكى، بۇ روھىي كېسەلنىڭكى ھېلىقى دىياگنوز ئۆلچىمىگە كىرمەيۋاتىدۇ. ئۇنى مېدىتسىنا ئورۇنلىرى كىرگۈزمەكلىك ئەمدى ئۇنى. ياكى شەخسلەر ئۆزى كىرگۈزمەكلىك، ئېتىراپ قىلماقلىق ئۇنى. ھە، بۇ كىشىلىك مۇناسىۋەت ياخشى، مېنىڭ خۇيۇم ئاشۇكەن، مىجەزىم ئاينداق مېنىڭ دەپ، ئۇنىڭغا كۆڭۈل بۆلمەيدۇ. ئاشۇ كىشىلىك مۇناسىۋەت كۆڭۈل بۆلمەيدۇ، روھىي جەھەتتىن خۇشال-خۇرام ياشىيالمايدۇ. ياشىيالمىغاندىن كېيىن، بۇنىڭ بىرىنچى بوسۇغىسىغا، روھىي كېسەلنىڭ بوسۇغىسىنىڭ بىرىنچىسىگە دەسسەپ سالدى ئۇ ئادەم. تامامدى. دەسسەپ سالغان بولدى. ئاندىن كېيىن جەمئىيەتكە ماسلىشىش ئىقتىدارى تۆۋەن بولاپ قالسىمۇ، يەنە بىز روھىي كېسەل دەيمىز. ئەمدى مەسىلەن، بايا سىلەر پروگرامما باشلاشتىن ئىلگىرى دېدىلەر. ھازىر ۋەتەندە خىتاينىڭ زۇلمى، ئىرقىي قىرغىنچىلىقى ھازىرمۇ داۋاملىشىپ تۇرىدۇ. ھەتتا ھازىرقى 3 ئايدىن ئاشتى، ئاچلىقتا قىيناۋاتىدۇ. ئەمدى ئۇنى بىز ئاۋۇلار ئۆزىنى مۇشۇ، ئاشۇ ئاچ قېلىشقا، شۇ ئۆيگە سولىنىپ قېلىشقا ماسلاشتۇرۇشى بۇ پسىخىكا ساپانىڭ تۆۋەن، ئاجىز، يۇقىرىلىقىنى بىلدۈرىدۇ. ئەمدى ئۇنى ماسلاشتۇرۇش كېرەك دېمەكچىمەن. ئۇنى ماسلىشىش كېرەك ئاشۇنىڭغا. ماسلاشمىسا پايدىسى يوقكەن ئانىڭغىچۇ. مەسىلەن، ماسلاشماي ئۇنىڭغا تەدبىر قوللىنىش لازىم. مەسىلەن، ئاچ قالماسلىق ئۈچۈن مەن ئۆتكەندە مۇشۇ پروگراممىدا دېدىممۇ، مەندىن سورىدى. مەسىلەن، ھازىر ئۆيگە سولىنىپ قېلىپ، تاماقسىز قالدى، ھەتتا ئۆلەپ كەتتى. تۆت-بەش بالىسى قۇچاقلاپ ئۆلەپ قالدى. نەچچىسى بىنادىن سەكرىدى. بىنادىن سەكرەپ ئۆلگەنلىرىمۇ بار. ئەمدى ئاشۇنداق قىلسا بولامدۇ، قانداق قىلسا بولىدۇ دەپتۇ. مەن ئاۋۇ نېمىنىڭكى، ئەۋراز يولىنىڭكى، ئوبورنىنىڭكى تەۋەلىكىنى ئېلىۋاتسا، شۇ يەردىن بىر قۇرت، قوڭغۇزلا چىقىپ، بىر ئۆيگە جانىۋار پەيدا بولۇشى مۇمكىن. ئاشۇ جانىۋارنىڭكى ئۈچىدە، تېنىدە ئاقسىل بار ئەمدى. ئاشۇنى يېسە بولارمۇ دەپ مەن دېمىدىم ئۇنى. ئەمما مۇنداق قىلسا بولارمۇ دەپ ئويلىدىم-دە ئۇنى. ئويلىغىنىمنى دەپ بەردىم خەققە، جامائەتكە دېدىم. مۇنداق قىلسا بولارمۇ؟ بىزنىڭ بۇرۇنقى ئاچ قالغانلىمۇ تۈرمىگە سولىنىپ، ئاچ قالغانلار ئاشۇ تۈرمىدە ۋاقتىدا، مەسىلەن، قىشنىڭ ئاستىدا مۇنداق ئېشەك پۇتى دەيدىغان بىر قۇت بار، ئاق. ئاشۇنى، ئان يەرنى كولىغىلى سالسا، ھۆل يەردىن بىر بوۋقۇت دەپ بىر قۇت چىقىدۇ. ئۆزى ئاق، مۇنداق چوڭ بارماقتەك بار. ئاشۇ قۇتنى يەپ، جېنىنى ساقلىغانكەن. تۈرمىگە كەلگەنلەر بىزگە دەپ بەرگەن ئۇنى. مەسىلەن، بىزنىڭ ئۇستازىمىز ئابلىمىت يۈسۈپ ھاجىم، ئابلەت مەخسۇم ھاجىم، ئاشۇ خوجا ئەخمەت مەخسۇم ھاجىم دېگەن چوڭلىرىمىز، بىز مۇشۇنداق قىلغانلار ھايات قېلىپ، يا كەلدۇق، ئۇنىڭ قىلمىغانلار نېمە قىلمىدى، مانا ئۆلەپ كەتتى، جىق ئادەم ئۆلەپ كەتتى، بىز بىلىدىغان دەپ. مەسىلەن، گۇانتانامو تۈرمىسىغا ئافغانىستان ئۇرۇشى بولغاندا بىر مۇنچە ئادەمنى ئاشۇ گۆش سولايدىغان ماشىنا، گۆش توشۇيدىغان ماشىنىغا سېلىپ ئاپاردى. ئاپارغان ئادەمدە 130% ئادەم ئۆلدى، ئۆلەپ بەرگەنلىك ئاياغى. ھايات قالغانلىرىنى سىلەر نېمە دەپ ھايات قالدىڭلار دېسە، نېمىنىڭ ئىچىدە، ماشىنىنىڭ ئىچىدە تەرلەگلىك ئادەملەر ناھايىتى بەك تەرلەپ كېتىپتۇ. دە. كىيىملىرىنىڭ ھەممىسى ۋاقتىسى تەلەڭلىك بولغاندىن كېيىن، تەنى ئارقىسىدىكى بىرسى يالاغلىق. يەنە بىر ئادەمنىڭ تەنى، چىققان تەنى بەدەندىكى يالاغلىق. يالىغىنى ھايات قېلىپ، يالانغىنى ياكى يالىمىغىنى سۇسىزلىقتىن ئۆلۈپ كېتىدىكەن، ئاپىرىپ بارغۇچە. ئۇ گۈلدە سۇ بەرمەي ئاپىرىپتىكەن چاغ، بەك ئىسسىقكەن. ئەمدى ئاشۇ گەپنى بىز ئاڭلىدۇق، ھە، مۇشۇنىڭغا تەدبىر قوللىنىش كېرەك. شۇ مۇھىتقا ھەرقانچە ھېلىقى قىيىن مۇھىت بولسىمۇ، ماسلىشىش ئىنساننىڭ، ماسلىشىشچانلىق ساغلام كىشىلەرنىڭكى ئۆلچىمىگە كىرىدىكەن-دە. مەن ئايا ماسلىشىش، تۈرمىگە ماسلىشىش، ھازىرقىدەك مۇھاجىرەتكە ماسلىشىش، ئېنىڭدىن كېيىن بىر ئۆيدىن يەنە بىر ئۆيگە يۆتكىلىش، بىر دۆلەتتىن يەنە بىر دۆلەتكە يۆتكىلىش، بەزى ياتلىق بولۇش ئاياللارنىڭكى، باشقا بىر ئانىسى، دادىسى كۆرمىگەن بىر ئائىلىگە بېرىش، ھەممىسىگە ماسلىشىش، مۇشۇ نېمىگە، جەمئىيەتكە ماسلىشىش قاتارىغا كېتەمدى. مۇشۇ نېمە دېمەكچى؟ ئەخلاق ئۆلچەمگە كەلسەك، ئەخلاق ئۆلچەممۇ ھەممە ئادەمگە ئوخشاش، ھەممە ئادەم مۇسۇلمان بولاپ ئەخلاق ئۆلچىمىگە چۈشسۇن دېگەن گەپ ئەمەس ئىكەن بۇ. ئاشۇ، شۇڭا ئەخلاق ئۆلچىمى نېمە دېسە، ھەر قانداق مىللەتنىڭكى دىنىي ئېتىقادى، ئۆرپ-ئادىتىگە يات بولغان، ئۆرپ-ئادىتىگە ماس بولغان ئەخلاقى ياخشى بولۇش. ماس بولغان ھالەتتىكى ئەخلاقى ياخشى بولۇشنى بۇ تۆتىنچى تارازى قىلغان، تۆتىنچى ئۆلچەم. مۇشۇنىڭ قايسىغا چۈشمىسە، شۇ ئادەم روھىي كېسەل بولىدىغان بولدى. روھىي كېسەلگە بەرگەن گېپىمۇ مۇشۇنداق. كىتابنىڭ ھەم دۇنيا مېدىتسىناسىنىڭ بەرگەن ئۆلچىمى مۇشۇ. بۇنىڭ، مەسىلەن، ۋەتەندە ئاباي دېگەن گەپلىرىدە، مەسىلەن، ئەخلاقى ياخشى ئەمەس دېگەن ۋاقتىدا، ۋەتەنلەردە ئەخلاقى ياخشى ئەمەس ئىنسانلارنى كۆرگەن ۋاقتىدا، سەن روھىي كېسەلمۇ دەپ، مۇنداق تىللاپ قويىدۇ ئەمدى. ئەسلى ھەقىقەتەن ھېلىقى ئەخلاق ياخشى ئەمەس ئىنسانلار روھىي كېسەلنىڭ ئىچىگە كىرىدىكەن. شۇنى ھېس قىلىپ كەتتىم. ئەمدى ئۇ يەردىمۇ دېمەكچى بىز، ئۇ ئەخلاقى ياخشى ئەمەس ئادەمنىڭ ھەممىنى روھىي كېسەل دەپ، روھىي كېسەل دەيمىز دېمەكچى ئەمەسمەن. ھە. نېمە دېمەكچى دېسىلە، ئالدى بىلەن بىر ئادەمنىڭ ئەخلاقى بۇزۇلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاۋۇ، ئۇ ئەخلاق بۇزۇلغاندىن كېيىن ئۇ ئەخلاقسىز ئىشلارنى قىلىۋېرىدۇ. ئان خەقلەر ئۇنىڭدىن نارازى بولاپ ياكى خەقلەر ئۇنىڭدىن قاچىدۇ. چۈنكى ئەخلاقى ياخشى ئەمەس ئادەمنى بىركىم ياقتۇرمايدۇ. ياقتۇرمىغاندىن كېيىن ئۇ ئادەم ياخشى، يالغۇز قېلىشقا باشلايدۇ. ئان ئىككىنچى ئۆلچەم، كىشىلىك مۇناسىۋىتى ياخشى ئەمەس بوپتۇ دېگەنغۇ بىز. كىشىلىك مۇناسىۋىتى تۇغقان-تۇغقانسى يىراقلايدۇ. ئان كىشىلىك مۇناسىۋىتى ياخشى بولمىغاندىن كېيىن خەقنىڭ ھەممىسى ئۇنىڭغا دۈشمەن كۆرۈلىدۇ. ئانا دوستلار كۆرەلمەيدۇ. ھېچكىمنى قۇچاقلىيالمايدۇ. شۇنىڭ بىلەن قۇچاقلىيالمىغاندىن كېيىن يەنە يالغۇز قېلىپ، ئان خەقنىڭكى، خەق قازانغان نەتىجىگە ئىچ قىزىللىق قىلىدۇ، ھەسەت قىلىدۇ، چېقىمچىلىق قىلىدۇ، گۇمانخورلۇق قىلىدۇ. ئاندىن كېيىن باشلىنىدۇ بۇ گەپ ئەمدى. ئايەردىن باشلانغاندىن كېيىن، ھېلىقى ئىككىنچى شەرتىمىزدە خۇشال-خۇرام ياشىيالمايدۇ دېدۇققۇ. خۇشال-خۇرام ياشىيالمايدۇ. چۈنكى ئۇ ئادەم بىركىم بىلەن ئارىلاشمىسا، يالغۇز ئولتۇرسا، خەقنىڭ ھەممىسى دۈشمەن كۆرەتسە، خەقنى، بىرنى گۇمانخور دېسە، بىرنى ھەسەتخور دېسە، بىرنى قىمارۋاز، ئانداقچى، مۇنداقچى دېسە، ئۇ ئادەمنىڭ ئۇ نېمىسى قانداق خۇشال-خۇرام ياشىيالايدۇ ئەمدى؟ ياشىيالمايدۇ. ئۇ خۇشال-خۇرام ياشىيالمىغاندىن كېيىن، روھىي جەھەتتىن ھازىر سىلى سورىغان نەق سوئالنىڭ ئۆزى شۇ ئەمدى، روھىي كېسەل ئۇ. روھىي كېسەل ھەممىسى ئېلىشىپ قالغان كېسەل ئەمەس. ئاشۇ، مۇشۇ ئۆلچەمنىڭ قايسىغا خىلاپلىق قىلىپ، بىر دانە ئالامەت باشلاندى بەدەندە، بۇ روھىي كېسەللىكنىڭكى ئۆگزىسىگە چىقىۋاتقان شوتىنىڭ بىرىنچى بالدىقىغا ياكى بىرىنچى پاچتىقىغا دەسسىدى دېگەن گەپ. بىرىنچى پاچتىققا دەسسىمەيتۇ، ئۆگزىدە ئېگىز روھىي كېسەل دېگەن ئۆگزىگە چىقالمايتتى بۇ. دېمەك، مۇشۇ باشلىنىش مۇنداق بولدى. ئانداق بولغاندىن كېيىن روھىي كېسەل بولۇش ئۈچۈن ناھايىتى ئۇزۇن ۋاقىت كېتىدۇ. ھەم بەزىدە شوتىنىڭكى بىرىنچى بالدىقىنى ھازىر بىز دېگەن مۇشۇنداق ھەسەت نېمىلەرگە، مانا شۇ كىشىلىك مۇناسىۋىتى بۇزۇلغان دېدۇق، خۇشال-خۇرام ياشالمايدىغان دېدۇق، ئەخلاقى بۇزۇلغان دېدۇق ھازىر ئەمدى. شۇنداق، ئەمما مۇشۇ ئۆلچەم، مۇشۇ پاچتاقلىنىڭ بىردىن، بىردىن، بىردىن دەسسەيدۇ. ئۇنىڭ ئىچىدە مەن ھازىر بۇ يەردە تۆت دانە ئۆلچەمنى ئوتتۇرىغا قويغىنىم بىلەن ھەر بىرسى 10دىن، 20دىن تۈرى بار ئۇنىڭكى. ئاشۇ تۈرلىرىنىڭ بىرلەپ، بىرلەپ، بىرلەپ باسىدۇ. بېسىپ، 10دىن، 20دىن ئالامەت ئۇ ئادەمگە مۇجەسسەملەنگەندە، ئان يەنە 10ى، 20سى قوشۇلغىلى تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن تېزلىشىدۇ بۇ. ئەگەر ئوتتۇرىغا چىققان ۋاقتىدا، روھىي كېسەلنىڭ مۇشۇ بالداقلىرىغا دەسسەپ، دەسسەپ، ۋوي، مەندە مۇشۇ خۇشال-خۇرام ياشالمايتتىم. مەن بەك خۇشال ئادەمدىم بۇرۇن، شۇنداق چاقچاقچى، خۇشال ياشايدىغان بىر ئادەمدىم. ئەجەب جىمغۇر، جىق ئاغىنىلىرىم بەردى. ئاغىنىلىرىم ھەممىسى يوق، تونۇشلىرىم يوق. بىر يالغۇز ئادەمگە ئايلىنىپ قالدىمغۇ، مەندە بىر ئالامەتلىك كۆرەلدىمۇ روھىي كېسەلنىڭ دەپ، شۇ ۋاقتىدا تەدبىر قوللىنىپ يوقاتسا، ئۇ ۋاقتىدا شوتىنىڭ ئوتتۇرىسىدىن يېنىپ چۈشىدۇ بۇ ئادەم، ئۆگزىگە چىقمايدۇ. ئەگەر ئۇنى سەزمىسە، داۋام قىلىۋەرسە. داۋام قىلىۋەرسە، ئىجتىمائىي كېسەل ئاۋۇ. ھازىر ئەخلاقسىزلىق، كىشىلىك مۇناسىۋىتى بۇزۇلۇپ كېتىش، خۇشال-خۇرام ياشىيالماسلىق دېگەننىڭ بۇلار نېمىگە ياتىدۇ ھازىرقى مۇشۇ مېدىتسىنا ئىلمىدا دېسە، بۇ ئىجتىمائىي كېسەل دەيمىز بۇنى. ئىجتىمائىي كېسەل تەرەققىي قىلسا روھىي كېسەل بولىدۇ. روھىي كېسەل تەرەققىي قىلسا جىسمانىي كېسەل بولىدۇ. بۇنىڭ بالدىقى ئاشۇ ئەمدى. بۇنىڭ سەۋەبىنى دوختۇر، ما ھازىرقى مېدىتسىنا ئىلمىدىكى سەيمانلار ئېنىقلىيالمايدۇ، ئاباي دېگەندەك. مەيلى ئۇ ئىنچىكە ئاپپارات بولسۇن، ياكى ئۇ قان تەكشۈرۈشكە ئوخشاش بىيولوگىك سۇيۇقلۇقنى تەكشۈرىدىغان ئەسباب سەيمان بولسۇن، ئۇ چىقمايدۇ ئاۋۇ. چۈنكى بۇ ماددىي نەرسە ئەمەس، روھىي نەرسە. شۇڭا ئىنسان بەدىنى ماددا بىلەن روھتىن تۈزۈلگەن بىر گەۋدە دەيمىز. ئۇ ماددىي دېگىنىمىز مۇشۇ بىزنىڭ 70 كىلو كېلىدىغان بەدىنىمىز. ئاۋۇ روھ دېگەن كۆز بىلەن كۆرگىلى بولمايدىغان، قول بىلەن تۇتقىلى بولمايدىغان. ئۇنىڭمۇ ئېغىرلىقى بىز ھېچكىم كۆرمىگەندىكىن 70 كىلو كېلىشى مۇمكىن. ئۇمۇ بىزنىڭ بەدىنىمىزگە ئوخشاش 70 كىلو، 60 كىلو كېلىشى مۇمكىن. چۈنكى بىز بەدەننى تارازا بىلەن ئۆلچىگىنىمىز بىلەن روھنى تارازا بىلەن ئۆلچىمەيمىز-دە. ئۇنى باشقا بىر تارازا ئۆلچەيمىز. ئۆزىگە لايىق بىر تارازا ئۆلچەيمىز. ئانداق بولغاندىن كېيىن ئۇنىمۇ 70 كىلو كەلمەيتتى دەپ ھېچكىم دېيەلمەيدۇ. مەنمۇ دېيەلمەيمەن ئۇنى. ئۇمۇ 70 كىلو، بۇمۇ 70 كىلو. بۇنىڭدا 1000 خىل كېسەل بولىدىكەن، ئۇنىڭدىمۇ يەنە 1000 خىل كېسەل بولىدۇ. چۈنكى بۇمۇ بىر تەننىڭ بىر پارچىسى. ئانداق بولغاندىن كېيىن بۇ روھىي كېسەللىك، دېمەك، ئانداق ئۇ ئىشتان كۆينەكنى سېلىۋېتىپ كوچىغا چىقىپ قالغان بىر ساراڭ ئادەم كۆرۈنۈپ قالسا كۆزىمىزگە شۇ ئوخشايدۇ ئەمەس. بۇ ئاشۇ ئەخلاقىي جەھەتتە نورمالسىزلىققا يولۇققان، كىشىلىك مۇناسىۋىتى تەقلە-تەرزىگە ئۇچرىغان ياكى خۇشال-خۇرام ياشىيالمايدىغان بىر ئادەم بولاپ قالىدىكەن. ئەخلاقى ياخشى ئەمەس، بۇزۇق ئەخلاق بىلەن شۇغۇللىنىدىغان ئادەم بولىدىكەن. بۇنى بىز روھىي كېسەلنىڭ دەرىجىلىرىگە قاراپ ئات قويايلى ئۇنىڭغا. ئاشۇ روھىي كېسەل كىتابتا 19 خىل دىياگنوز بار مۇشۇ ھەقتە. مەسىلەن، گۇمانخورلۇق، ھەسەتخورلۇق، قىمارۋازلىق، شەھۋەتپەرەسلىك دەپ ھەر بىرسى بىردىن كېسەل. ئۇنىڭ سەۋەبى بار، ئالامىتى بار، كېسەل پەيدا قىلىش مېخانىزمى بار. مۇشۇنداق ماڭىدىغان نەرسە. ئۇ ئايرىم بىر كىتاب. ئەمما بۇنىڭغا ما ھازىرقى زامان مېدىتسىنا ئىلمى ئەمدى ئانداق دەرىجىدە بۆلەپ كەتمەگلىك ئۇنى. كونا كىتابلىرىمىزدا ئانداق بۆلەگلىك. ھەتتا ئۇنىڭ دورىلىرى، ئۇنى كۈتۈنۈش ئۇسۇللىرى ھەممىسى ناھايىتى تەپسىلىي خاتىرىلەنگەن. مۇشۇ روھىي كېسەللىكلەر دوختۇرخانىسى دەپ ھېچىڭلار كەتتۇق ئەمدى. ئاشۇ ھېلىقى ساراڭ بولۇپ كەتكەن ئىنساننىمۇ ساراڭ دوختۇرخانىسىغا، يەنى روھىي كېسەللىكلەر دوختۇرخانىسىغا ئاپىرىپ، قانداق ئوڭشايدىغان شۇنىڭ ئەقلىم ئۆتمەيدۇ. بۇنىڭدا ئەمدى بىز كىچىك ۋاقتىدا خوتەندە ياشايتتۇق ئەمدى. خوتەندە بالىماس دەپ شۇ قاراقاش بىلەن خوتەننىڭ ئوتتۇرىسىغا توغرا كېتىدىغان بىر سايلىق بار. ئۇ لاسكوي بىلەن خانئېرىقنىڭ ئوتتۇرىسىدىكى سايلىق. ھېچكىممۇ توختىمايدىغان بىر جاڭگاللىق ئەمدى. ئۇ ۋاقتىدا روھىي كېسەللىكلەرنى ئاشۇ يەردە، ئاشۇ بىر باغ بار ئىكەن، ناھايىتى كەڭرى كەتكەن. ئاشۇ روھىي كېسەل دوختۇرخانىسى ئاشۇ يەرگە جايلىشىپ، شۇ يەردە داۋالايتتى. شۇڭا خەقنى بىر كىم ساراڭكەنسەن، ئۇ قاياقلىرىڭىزدىن كېتىپ قاپسىز دېمەكچى بولسا، ئۇكام، سىز بىر بالىماسقا بىر بېرىپ كېلەمسىز؟ بالىماسقا بېرىپ بىر داۋالىنىپ كېلەمسىز دەيدىغان گەپنى بىز كىچىك ۋاقتىدا ئاڭلايتتۇق. ئەمدى روھىي كېسەللىكلەر دېگەن دوختۇرخانا يوق. يوق. ئەمەلىيەتتە ئاندا دەپ يېزىلغان بىر دوختۇرخانا يوق. نېمىشقا، نېمە دەپ بار دېسە، ۋەتەندە ساغلاملىقنى ئەسلىگە كەلتۈرۈش دوختۇرخانىسى دەپ يېزىلغان. ئاندىن يەنە بىرسى تۆتىنچى دوختۇرخانا دەپ يېزىلغان. تۆتىنچى ئۈرۈمچىدە. دوختۇرخانا. ئاينا نىنجى قويۇپ دوختۇرخانىسى دەپ قويۇپتۇ ياكى بولمايسا ساغلاملىقنى ئەسلىگە كەلتۈرۈش دوختۇرخانىسى دەيدۇ. روھىي كېسەل دوختۇرخانىسى دېسە نېمىشقا بولمايدۇ دېسە، روھىي كېسەلنىڭ مەن ھازىر دېگەن ئاينا تۆت باسقۇچى بار. ئۇنىڭ بىرىنچى باسقۇچى ئەمدى ئەخلاقىي، كىشىلىك مۇناسىۋىتى بۇزۇلغان ئىجتىمائىي كېسەللىك تۈرى. ئېنىڭدىن كېيىن بۇ تۈرنى بىر كىم روھىي كېسەل دېمەيدۇ. روھىي كېسەلنىڭ باشلىنىشى بۇ. ئېنىڭدىن كېيىن ئىككىنچى بالداققا دەس دېگەن چېغىدا ھېلىقى پسىخىكا نورمالسىزلىق دەيدىغان 19 خىل بىر كېسەل بار. ئاشۇ كېسەلگە دەسسىيتتى. ئاباي ئۇنى دېگىلى ئولتۇرامدى مانا. گۇمانخورلۇق كېسىلى، خامۇشلۇق كېسىلى دەپ. ئا يەرگە ئاپىرىمىز 19 خىلغا. ئېنىڭدىن كېيىن ئۈچىنچى باسقۇچقا بارغان چېغىدا نېرۋا ئاجىزلىق بولىدۇ. تۆتىنچى باسقۇچقا بارغان ۋاقتىدا ئاۋۇ نېمە بولىدۇ؟ مالىخولىيە بولىدۇ. مالىخولىيە بىلەن نېمە يېقىن؟ ئاۋۇ نېرۋا ئاجىزلىقى. ئىككىسى يېقىن. شۇنى ئۈچىنچى دەرىجە دېسەك، تۆتىنچى دەرىجىسى روھىي كېسەللىك ئېلىشىپ قېلىش. ئەمدى مەيەردە بىر قىزىق نەرسە بار. ما دەسلەپتىكى بىرىنچى باسقۇچتىكى ئىجتىمائىي كېسەللىك ھالىتىدە كېسەل ئۆزى ئېتىراپ قىلمايدۇ ئۇنى. مەندە ئاندا كىشىلىك مۇناسىۋىتىم مۇنداق بولاپ قالغان بىلەن خەقلەر ئەسكى، شۇڭا مەن ئىشەنگىلى بولمايدۇ خەقكە. شۇڭا ئۇلار بىلەن ئارىلاشمايمەن مەن دەپ ئۇنىڭغا بىر پەتىۋا توقۇيتتى ئەمدى. ئارىلاشماسلىقىنى پەتىۋا توقۇيتتى. بىر يەرگە چاقىرسا بارماسلىقىنى ئۇ ئادەمنىڭ ئەسكىلىكىگە ياكى بىر ئەخلاقىنىڭ ناچارلىقىغا يا بىرەر قېتىم قىلىپ قالغان گۇناھىغا ئاتىپ قاپ، مەن ئۇنىڭ ئادەمگەرچىلىكىگە قاتناشمايمەن، ئۇنىڭ بىلەن گەپلەشمەيمەن دەپ ئۇنىڭغا ئاتىپ قويۇپ بارمايدۇ ئۇنىڭغا. ئەمما ئۆزىگە ئالمايدۇ، ئېتىراپ قىلمايدۇ. ئىككىنچى قېتىمغا باسقۇچقا بارغاندا نېرۋا ئاجىزلىقىغا دۇچار بولغان چېغىدا ئۇيقۇسى كەم، ئاندا ھارغىنلىق، يەنە بىر، يەنە بىر دەيدىغان بىر گەپلەر بولىدۇ. ئىنساننىڭ ھېلىقى پسىخىك ساغلامسىزلىق ئەھۋاللىرى بولىدۇ. ئۇ چاغدا ئېتىراپ قىلمايتتى. ھەسەتخوركەن سەن دېگىلى بولالمايتتى بىكار ئادەمنى. سەن ھەسەتخوركەن، گۇمانخوركەن، سەل نېرۋاڭ ئاجىزلاپ قاپتۇ، خامۇشلۇق كېسىلىگە گىرىپتار بولاپ قاپسەن دېسە، ياق، مەن ئانداق ئەمەس دەيتتى. ياكى ئاينا بولسىمۇ، ھە، شۇنداقمۇ دەپ قويىدۇ، لېكىن كۆڭلىدە ئېتىراپ قىلمايدۇ. مالىخولىيە بولغاندا قانداق بولىدۇ دېسە، ئۈچىنچى باسقۇچ ئەمدى. مالىخولىيە بولغان چاغدا مەندە كېسەل يوق دېسە، ھېچكىم ئاچچىقلاپ قالىدۇ. مەندە نېمىش كېسەل يوقكەن؟ تاپالمىدىڭ سەن. ھەتتا بىزنىڭ يېنىمىزغا كەلگەن كېسەللەر مالىخولىيە ھالىتىدە. دوختۇر تاپالمىدى، دوختۇرنىڭ ھەممىسى نۆلكەن، نۆل. مېنىڭ كېسىلىمنى تاپالمىدى دەيدۇ. سېسترا گەپلىشىپ تۇرۇپ بېچىۋاتىدۇ، تەكشۈردى مېنى. قان تەكشۈرگەندە، بىر دوستىدىن تېلېفون كېپتى، تېلېفوننى ئېلىپ، مىكروسكوپقا قارىدى. ئوبدان كۆڭۈل بۆلمىگەنلىكى ئۈچۈن تاپالمىدى. دوختۇر مېنىڭ كېسىلىمنى تاپىشقان بىر ياخشى تەكشۈرۈش سايمانلىرىغا يېزىپ بېرەلمىدى، بىلمەيدىكەن ئۇ دوختۇر، دەپ ئاشۇ يەرگە ئاتىپ، بىر خىل كېسەل چىقسا بوپتۇ مەندە، دېگەن بىر كېسەل چىقىرىپ، داۋالىنىش ئارزۇسى ناھايىتى كۈچلۈك بوپتۇ ئۇنىڭكى. شۇڭا ھەممە يەردە كېسەل چىقىدۇ ئۇنىڭكى. مېڭە كېسەل، ئاشقازان كېسەل، بۆرەك كېسىلى، يەنە بىر نېمە، يەنە بىر سوغۇلتىسا، ئاشۇ نەچچە، ھەممە ئەزاسىنىڭ بىرسىمۇ ساق ئەمەسلىكىنى گېپىنى قىلىدۇ. ئەمما تەكشۈرسەك ھېچنېمە يوق، ھېچنېمە چىقمايدۇ. بىز ئاشۇنىڭدىنلا مالىخولىيە بۇ ئۈچىنچى دەرىجە، روھىي كېسەلنىڭ ئۈچىنچى دەرىجىسىگە بېرىپ قاپتۇ دەپ، بىز ئۇنىڭغا نېرۋا ئاجىزلىقى دەپ دىياگنوز قويىمىز. مەن شۇنداق قىلغىلىق ئەمدى. ھەم دوختۇرلارمۇ شۇنداق دەيدۇ. مۇشۇنى ئېتىراپ قىلىدۇ. ھەق. نېرۋا ئاجىزلىقى دېسەك ئېتىراپ قىلىدۇ. ئانىڭ تۆپىسىنى ئېتىراپ قىلمايدۇ، ئاستىنىمۇ ئېتىراپ قىلمايدۇ. ئان جۇنۇن دېگەن، ئېلىشىپ قېلىش دېگەن تۆتىنچى باسقۇچقا بارغاندا نېمە ئىش قىلىدۇ ئۇلار دېسە، ئۇ ھەممە ئادەم كېسەل دەيدىغان ھالىتى ئەمدى. داما يالىڭاچ بەدەنگە چىقىدىغان، بەمىنى چاققان، خەقنى ئۇرغان، قوغلىغان ھالەت. سەن كېسەل داۋالىتى دېسە، مەن كېسەل ئەمەس. ھەممە ئادەم كېسەل، مەن كېسەل ئەمەس. سەن كېسەل، مېنى نېمىشقا دوختۇرخانىغا ئاپىرىپ كەتتىڭ؟ ياق، دوختۇرخانىغا ئەمەس، ساغلاملىقنى ئەسلىگە كەلتۈرۈۋېتىدىغان يەرگە ئاپىرىمىز دەپ ئاپىرىدۇ يەرگە. شۇڭا ئۇنى دوختۇرلار ھەم مېدىتسىنا ئىلمى بىلگەنلىكتىن، روھىي كېسەللىك دوختۇرخانىسى دېگەن نەرسە مەۋجۇت ئەمەس. يوق، يازمايدۇ ئۇنى يەرگە. ھە، ئۇندا ئىسمىنى ئاتىمايدۇ. ئاتىمايدۇ، ئەمما ئىچىدە روھىي كېسەل دوختۇرخانىسى، خەقلەر دەيدۇ، ساراڭلار دوختۇرخانىسى دېگەن. ئاتايدۇ. چۈنكى ئەيەرگە بارغان ئادەمنىڭ ھەممىسى ساراڭ. ھەممىسى ئېلىشىپ قالغان. ئاشۇنداق ھالەتكە بارغاندا ئەمدى ئۇلار نېمە قىلىدۇ دېسىلە، مۇشۇ تىنچلاندۇرىدىغان ئوكۇل، تىنچلاندۇرىدىغان دورا، ئاشۇنداق بىر نەرسىلەرنى بېرىپ، بۇنى ئاشۇ ئۇخلىتىدۇ ئەمدى. ئەمما بەكرەك بىر نېمە دېسە ئۇرىدۇ. ئۇنىڭغا ئاز-پاز تاياقمۇ يەيدۇ ئەمدى. گەپكە ئۇنىماي قالسا، شۇ ئۇنايدىغان قېتىدا ئەمدى ئۇنى ئۇرۇپ ئانداق قىلىدۇ. دەسلەپتە دورىنى بېرىدۇ. دورىنى بېرىپ، ئۇنىڭ مېڭىسىنى تىنچلاندۇرۇپ، ئۇيقۇسىنى ياخشى كەلتۈرۈپ، ئۇخلايدىغان ۋاقتى جىق، ئولتۇرىدىغان ۋاقتى ئاز بولغاندىن كېيىن، كېيىن نېمە دېسە ماقۇل دەيدىغان ئادەمگە ئايلىنىدىكەن. ئەمدى ئۇ ئىشنى داۋالاش ئۇسۇلى. ئاشۇنداق قىلىپ، قۇنام ئەسلىگە كېلىپ قالسا، بېرىدۇ ئايەگە. ئەمدى ھازىرقى پەن تېخنىكا تېخىمۇ ئىلغارلاشتى، ئەمدى ئۇنى شۇ نوديەنتۇ ئارقىلىق تەكشۈرۈپ، سىتىغا سېلىپ تەكشۈرۈپ، ماددىي جەھەتتىكى بىر نەرسىلەر بولسا، ئۇنى يوقىتىدۇ. ئەمما مانى پسىخىكا دوختۇرلار ئانداق گەپ بىلەن داۋالىغىلى بولمايدۇ ئەمدى. ھە، گەپ ئۇنىمايدۇ ئۇلار. ئۆتۈپ كەتتى. تامام، بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى باسقۇچتا ئاز-پاز بىر پسىخىكا مەسلىھەتچىلەر داۋالاپ قىلىدۇ. ئانىڭغا دورا ئىشلىتىش توغرا كېلىدۇ ئەمدى. چۈنكى ئۇ چاغدا بىز ئۇيغۇر تېبابىتىدىمۇ بۇنىڭ مىزاجىدا، خىلىتلىرىدا غەيرىي تەبىئىي ئۆزگىرىش بولاپ بولغان ۋاقتى ئۇ. خىلىتلىرىدىمۇ چىقىدۇ ۋاقتىدا ئۇنى تەكشۈرسەك. ئەگەر ماۋۇ غەرب تېبابىتىنىڭكى قان تەكشۈرۈش نېمىلىرىدىن ئىنچىكە تەكشۈرگىلى بولسا، مېنىڭچە ئۇ چاغدا چىقىشى مۇمكىن. بەلكىم. ئۇنى بىز ئاشۇ غەيرىي تەبىئىي بۇزۇلغان خىلىتلىرىنى تازىلاش ئارقىلىق داۋالاپ ساقايتىدۇ، ساقايغانلار بار. مەن تۈركىيەگە كەلگەن يېقىن نەچچە قېتىم كۆردۈم بۇنداق ئىنساننى. ھەتتا تۈنۈگۈن ئاخشام قىزىم مىجەزى يوق دوختۇرغا ئاپارغان ۋاقتىمدىمۇ. ئەشەدە نورمال ئىنساندەك كۆرۈنگەن بىر ئىنسان نورمال ئوخشايدۇ دېسەم، ھېلى ئۇنىڭ قېشىغا كېلىپ گەپ قىلىپ، ھېلى بۇنىڭ قېشىغا گەپ قىلىپ، ھېلى بىرسىنى چاپىنى تارتىپ قويۇپ، تونۇمايدىغان خەقنى گەپ يۈرۈپتۇ. شۇنىڭ بىلەن ھېلى قېشىدىكى چوڭلىرى ئوخشايدۇ. كېلىپ سەل راھەتسىز بۇ، سەل ئاجىز دەپتۇ. شۇنىڭ قاغلام توغرا چۈشىنىپ، ياخشى مۇئامىلە قىلدى. ئۇ مىسال نورمال ئىنسان، گەپ قىلىشى نورمال. ئۇچراپ تۇرغان ئادەم كەپلا سەن نېمە ئىش كەلدىڭ دەپلا تۇتۇشۇپ قالىدىكەنچۇ. نەچچىسىنى ئاشۇنداق قىلىپ، ئاخىرى چوڭلىرى كېلىپ، بۇ سەل ئاشۇ راھەتسىز دېگەندىكىن، ھە دەپ توغرا چۈشىنىپ گەپلەشتى. تۈنۈگۈنلا كۆرگەن مەن بۇنى توغرىسىدا. ھازىر سىلى ئاباي دەپ ئۆتكەن ئۈچ تۆت باساماق دېدىلەر. تۈر دېدىلەر. مۇشۇلار مۇشۇ روھىي كېسەلنىڭكى سەۋەبلىرى، ئالامەتلىرىنى، سەۋەبلىرى، ئالامەتلىرى دېسەك بولامدۇ شۇلارنى؟ ئۇنى، ئۇ روھىي كېسەللىكنىڭ تۈرى ئۇ. ئۇ تۈرلىرى ئۇ. ھە، ھازىر بىز دېگىنىمىز ئەمدى تۈرلىرى. ئاشۇ باسقۇچلار ھەممىسى مۇنداق چوڭ جەھەتتىن تۆت باسقۇچقا بۆلۈنىدۇ. نېمە، تۆت دەرىجىگە. ئۇنىڭ بىرىنچى دەرىجىسى شۇ ئىجتىمائىي كېسەللىك تۈرىگە كىرىدۇ. ئىككىنچى دەرىجىسى پسىخىكىي جەھەتتىكى نورمالسىزلىقلار دەپ ئالدۇق. ئەمما بۇ يەردە بىر نەرسىنى ئىزاھلاپ قويۇش تېگىشلىكچۇ. مەسىلەن، روھىي، بىر كىمگە روھىي جەھەتتىن ئاجىز، روھىي ئاجىزلىق كېسىلى ئىكەنسىز، يا روھىي كېسەلكەن دېگىلى بولمىغان بىلەن، پسىخىكا نورمالسىزلىق بار سىزدە دېگىلى بولغان بولۇپ قالدى، مانا ھازىرقى بىز ياشاۋاتقان جەمئىيەتتە. ئەمما ئەمەلىيەتتە بۇ ئىككىسى قانداق نەرسە؟ ئوخشاش نەرسە. پسىخىكا دېگەن ئاشۇ روھىي جەھەتتىكى ئاجىزلىقنىڭكى يەنە بىر ئاتىلىشى ئەمدى. بىز ئۇيغۇر تېبابىتى روھىي جەھەتتىكى، روھىي غەيرىي تەبىئىي، روھنىڭكى غەيرىي تەبىئىي ھالىتى دەپ، روھنىمۇ تۈرلەرگە بۆلۈپ، روھنىمۇ مۇشۇ خىلىتلارنىڭكى ئۇچۇچان قىسمىدىن ھاسىل بولغان دەپ، ئادەم بەدىنى بىلەن بىر پۈتۈن گەۋدە قىلىپ چۈشەندۈرىمىز ئۇنى. روھنىمۇ بار دەپ ئېتىراپ قىلىمىز تېبابەت، ئۇيغۇر تېبابىتى. ئۇنى كۆز بىلەن كۆرگىلى بولمايدىغان، قول بىلەن تۇتقىلى بولمايدىغان بىر گاز ھالەتتىكى جىسىم دەپ چۈشەندۈرىمىز. شۇڭا روھنى نورمالدا بۇ روھ ئىككى چوڭ تۈرگە بۆلۈنىدۇ. بىرسى ئىلاھىي روھ، يەنە بىرسى تېببىي روھ دەپ. ئىلاھىي روھ توغرىسىدا بىز گەپ قىلمايمىز. بىزنىڭ ئۇنىڭغا، ئۇنى ئاللا بىلىدۇ قانداق روھلۇقىنى. ئۇنى گېپىنى قىلمايمىز. بىز ما تېببىي روھ دېگىنىمىز ئىنسانلار يېگەن، ئىچكەن تاماقنىڭكى ئاشقازان، ئۈچەي، جىگەر قاتارلىق ھەزىم ئەزالىرىدا بىيوخىمىيىلىك ئۆزگىرىشتىن كېيىن ھاسىل بولغان تەبىئىي خىلىتلار بار. بەدەندە قان، بەلغەم، سەۋدا، سەپرادىن ئىبارەت. شۇ خىلىتلارنىڭ ئۇچۇچان قىسمى بىلەن ھاۋايى نەسىمىنىڭ، بىز ئىچىۋاتقان ئوكسىگېننىڭ بىرىكىشىدىن ھاسىل بولغان يەنە گاز ھالەتتىكى جىسىم. بۇ قان تومۇر ئارقىلىق پۈتۈن بەدەنگە بېرىپ، بەدەندە فىزىئولوگىك خىزمىتىنى يەنە ھاسىل نېمە قىلىدۇ، بېجىرىدۇ. يەنى ئېنېرگىيەنىڭكى ئالمىشىشىغا تەسىر كۆرسىتىدۇ دەپ بۇنى ئالاھىدە ئۇيغۇر تېبابەتنىڭكى كىتابلىرىدا سۆزلەيمىز ئەمدى. ئۇنى بالىلىرىغىمۇ بىز ئاشۇ خوتەندىكى ئۇيغۇر تېبابەت ئالىي تېخنىكومى بولسۇن ياكى ئۈرۈمچىدىكى ئۇيغۇر تېبابەت ئۇنىۋېرسىتېتى بولسۇن، ئاشۇلاردا دەرس كىتابقىمۇ كىرگۈزۈپ سۆزلەگلى بۇنى. مۇشۇ گەپ بار ئەمدى. دېمەك، بۇ يەردە ئىنسان بەدىنى تەن بىلەن روھنىڭ بىرىكىشىدىن تۈزۈلگەن ئىككى نەرسە، ئىككىسى بىرلىشىپ، ئىنسان بەدىنىنى ھاسىل قىلغان دەپ تەرىپلەيمىز. شۇڭا تېبابەتچىلىكنىڭ بۇ دۇنيا قارىشى، پەلسەپىسى دەيتتى ئەمدى. بۇ ئىسلام پەلسەپىسى بىلەن ئاساسەن ئوخشاش. ئىسلامدىمۇ، ئىسلام پەلسەپىسىدىمۇ ئادەم لايدىن يارىتىلغان، ئادەم ئەلەيھىسسالامنى لايدىن پەيدا قىلغان دەيدۇ ئەمدى. ئۇنىڭغا ئاللا تائالا جاننى بەرگەندىن كېيىن، ئاندىن ھەرىكەت قىلىپ، «ئەسسالامۇ ئەلەيكۇم» دەپ ھاياتلىق باشلانغان. بىز تېبابەتتىمۇ يەنە ئىنسانلارنى شۇ تۆت چوڭ ماددىدىن، يەنى ئوت، ھاۋا، سۇ، تۇپراق دېگىنىمىز شۇ قۇياش نۇرى، ھاۋا، سۇ، تۇپراق، مۇشۇ تۆت نەرسىدىن يۇغۇرۇلغان ئىنساننىڭ بەدىنى دەپ مۇنداق باشلايمىز گەپنى. دېمەك، بۇ يەردە بىر ئوخشاشلىق بار ئەمدى. ئىسلام پەلسەپىسى يا ئىسلام دۇنيا قارىشى بىلەن ئۇيغۇر تېبابەت دۇنيا قارىشى ياكى ئىنسانلارغا بولغان قاراش ئەينەن ئوخشاش. روھنىمۇ بىز ئىنسان تېنىدىن باشقا نەرسە دېمەيمىز. شۇڭا روھىي كېسەللىكلەر جىسمانىي كېسەللىكلەرنى، جىسمانىي كېسەللىكلەر روھىي كېسەللىكلەرنى پەيدا قىلىدۇ. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەمدى مۇشۇ ئاباي دەپ ئۆتكەن روھىي كېسەللەر توغرىسىدا قوشىدىغان گەپلەر بولۇپ قالسا، مېنىڭمۇ كۆرگەن نېمىلىرىمدە ئەمدى شۇ روھىي كېسەل دېگەن نېمە دېسە، مۇشۇ بىلىش، ئىنسان جىق نەرسىنى بىلىدۇ ئەمەسمۇ، تۇغۇلغاندىن تارتىپ كۆرگەن، بىلگەن نەرسىلىرىنى ساقلايدىغان بىر ئامبار بولىدىكەندە ئادەمنىڭ مېڭىسىدە. شۇ بىلگەنلىرىدە ياكى ھېس تۇيغۇلىرىدا ياكى كۆڭۈل خاھىشلىرى، مۇنداق قىلماقچى، بىر ئىشنى قىلماقچى، ئىرادە دەيدىكەنمىز ئەمدى. شۇ ئۈچكە بۆلىدىكەن بۇ روھىي پائالىيەت دەپ شۇنداق ئۈچكە بۆلۈپ قويۇپتۇ. بىرىنچىسى، ئاشۇ بىلىش، بىلگەن، كۆرگەن، بىلگەنلىرى. ئىككىنچىسى، ھېسسىيات، ھېس تۇيغۇ، ھېس قىلغانلىرى. ئۈچىنچىسىدە كۆڭۈل خاھىش، ئىرادە. مۇشۇ نورمال بولمىسا ياكى توسالغۇغا ئۇچرىسا، ئاشۇ ئۆزىنىڭ خىزمىتىنى نورمال ئادا، مەسىلەن، بىر ئادەم بىر نەرسىنى توغرا ھېس قىلماقچى، يا سەزمەكچى بىر نەرسىنى، ئەمما نورمال سەزمەي، ئۇنىڭدا يا ئۇ ھېس تۇيغۇلىرى بەك كۈچلۈك بولاپ، بەك ھېسسىياتچان بولاپ كەتتى. ئۇ نورمال ئەمەس. يا ھېس تۇيغۇسى ئاجىز بولاپ كەتتى. مۇنداق بىر نەرسىنى تۇتسىمۇ كۆيمەيدۇ قولى، مەسىلەن. شۇنىڭغا ئوخشاش. پىكىر تەپەككۇرمۇ ھېسسىياتنىڭ ئىچىگە كىرىدىكەن. پىكىر تەپەككۇردىمۇ ئۇ توغرا پىكىر قىلالماي، يا بەك چوڭقۇر پىكىر قىلىۋەتتى، ھەددىدىن ھېسابسىز. ياكى ئۇ پىكىر تەپەككۇر ئاجىزلاپ قالدى. كۆڭۈل خاھىشتىمۇ خالىغانلىرى ھېلىقى خىيالىي بىر نەرسىگە بەك كۆپ بېرىلىپ كېتىدىغان بولدى. مەيلى ئاجىزلاشسۇن، مەيلى بەك يۇقىرى بولۇپ كەتسۇن، بۇ ھەممىسى ئاشۇ كېسەللىك دەپ مۇنداق نېمە قىلىدىكەن. ئەمدى زاتەن بۇ روھىي كېسەللىكنى ئەسلىدە ئاشۇ بىز ھازىر ماۋۇ ئىبادەتتىن ئاكام دېدى، يەنى ھېلىقى سىلىمىدىنلەر روھىي كېسەل دېسە، ئاشۇ ساراڭلاپ كەتكەن، ئېلىشىپ قالغان ئادەمنى دەيمىز دەپ. بۇ دۇنيامۇ ئاشۇنداق چۈشىنىپ كەپتىكەن ئەمدى ئۆز زامانىسىگىچە. 1948-يىلى ئاشۇ فرانسىيەنىڭ پايتەختى پارىژدا بىر يىغىن ئېچىلىپ، دۇنيا سەھىيە تەشكىلاتى شۇ كۈندىن باشلاپ قارار ئېلىپ ئەشەدە. بۇ ساراڭ بولاپ قالغان ياكى بۇ ئېلىشىپ قالغان ئادەمنى بىز ئۇنداق ساراڭ دەپ ئۇنىڭ ئالدىدا دەرەخلەرگە باغلاپ قويۇپ، بىر يەرگە سولاپ قويۇپ، مۇنداق قۇتۇپتىكەن ئادەممەن. شۇ چاغدا قانۇننى ئوتتۇرىغا قويۇپ، بۇلارنىمۇ بىز داۋالاشقا باشلىساق بولىدىكەن. بۇنى داۋالاپ، مۇنداق ئۈنۈم ياراتساق بولىدۇ دەپ بىر پىكىرنى قويۇپ ئوتتۇرىغا شۇ چاغدىكى دوختۇرلار. شۇنىڭدىن باشلاپ ئۇنى روھىي كېسەللىككە قاتارىغا كىرگۈزۈپ، شۇ ئېلىشىپ قالغان ئادەملەرنىمۇ داۋالاش باشلىنىپ، ئۇ ھەمىشە باغلاپ باشقۇرىدىغان نېمىدىن، ئاغامچىدىن قۇتۇلغان دەپ ئاتايدىكەن شۇنى. ئاشۇ ساراڭلارنىڭ يا ئېلىشىپ قالغانلارنىڭكى ئاغامچىدىن قۇتۇلغان ۋاقتى 1948-يىلى دېگەن دېمەكچىكەن. ئۇنىڭ ھەققىسى ئەمدى ئۇ دۇنيا سەھىيە تەشكىلاتى ھەر يىلى بىر ئۆزگەرتىش كىرگۈزىدىكەن-دە ئەمدى ئۇنىڭكى. مەسىلەن، روھىي كېسەللىكلەرنىڭكى سەۋەبلىرىنى، مۇنداق مۇنداق سەۋەبتىنمۇ بولىدىكەنغۇ بۇ دەپ ئۆزگەرتىش كىرگۈزىدىكەن. ئۇنىڭ تۈرىگە ئۆزگەرتىش كىرگۈزىدىكەن. ھەر يىلى يېڭىلىنىپ تۇرغان بولغاچقا، بۇنىڭغا بىز ئۇ روھىي كېسەل دېگەن مانچە تۈرلۈك بولىدۇ، بۇنىڭ سەۋەبى ماۋۇ دەپ، ئۇنى ھېچقانداق دوختۇر ئاندا مۇقىم، ئېنىق كېسىۋېتەلمەيدىكەن. ئەمما ئەمدى ھېلىقى ھازىرغىچە بولغان ئاساسلىق نېمىلىدە، سەۋەبلەر نېمىدە، تۈردە دېسەك، تۈرگە بۆلمەكچى بولسا روھىي كېسەلنى، بۇ مۇشۇ مېڭىدىكى نېرۋا سىستېمىدىكى، يەنى ئۆتكەندە دېدۇققۇ، ئەمدى نېرۋا سىستېمىنىڭ ئىچىگە مېڭە، مېڭىمىزدىكى تومۇرلار، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ يۇلۇن كىرىدۇ دېدۇق ئەمەسمۇ؟ شۇنىڭدا بىر كېسەللىك بولسا، ئەمدى ئۇنىڭ كېسەللىكىنى ئۆتكەن قېتىم سۆزلەپ بولدۇق. شۇ كېسەللىكمۇ ما روھىي كېسەللىككە سەۋەبچى بولىدىكەن-دە. مېڭىمىزدە بىر كېسەللىك بار. يا ما مېڭىمىزنىڭ تومۇرىدا، نېرۋلىرىمىزدا بىر كېسەللىك بولۇپ قالدى، چاپلىشىپ قالدى، بىر قالدى دەپ جىق بىر تۈرگە بۆلدۇققۇ. شۇنداق كېسەللىك بولدى، يا يۇلۇنىمىزدا كېسەللىك بولدى. بۇ روھىي كېسەللىك پەيدا قىلالايدىكەن. شۇنداقلا بەدىنىمىزنىڭ قانداق يېرىدە بىر كېسەللىك بولسا، ئۈزلۈكسىز داۋام قىلىدىغان كېسەللىك، بۇمۇ روھىمىزگە تەسىر قىلىپ، ئاشۇ روھىي كېسەلنى ئۇمۇ چىقىرالايدىكەن. ياكى بىز ئەمدى بىز ئاشۇ نېمىنى كۈچلەندۈرۈتتۈم دەپ، ئاشۇ نېرۋا سىستېمىمىزنى كۈچلەندۈرىمىز دەپ، ھەر خىل ھورمونلۇق دارىلار، ھەر خىل دارىلارنى بېرىدۇ ئەمەسمۇ دوختۇرلار، دەپ. ئاشۇنداق دارىنى يەپ سالسىمۇ، ئۇ دارىمۇ يەنە ئەكس تەسىر قىلىپ قالسا، شۇنداق روھىي كېسەللىكلەرنى كەلتۈرۈپ چىقىرالايدىكەن. شۇنىڭغا ئوخشاش جىق بىر سەۋەبلەرنى، 14 خىل سەۋەبنى بايان قىپتۇ شۇ مەن كۆرگەن كىتابلاردا. مەسىلەن، بىر ئادەم ئەمدى ھېلىقى جىنسىي مۇناسىۋەتتە ياخشى بولالمىسىمۇ، ئۇمۇ بىر روھىي كېسەللىك. ئىجتىمائىي مۇناسىۋەت دېگەنگە ئوخشاش بەتىن دەپ ئۆتۈلۈپ قالغان. ئەمدى ئۇنىڭ ئالامەتلىرىگە چۇ دېسە، ئالامەتنى ئىبارەتتىن چۈشەندۈرۈشكە تىرىشكەندەك، مەيلى ئۇ ئادەمنىڭ ھېس تۇيغۇسىدا بولسۇن، مەيلى پىكىر تەپەككۇردا بولسۇن، مەيلى ئاشۇ خاراكتېرىدە بولسۇن، بىر نورمالسىزلىق بولاشقا باشلىغىنى ئاشۇ پسىخىك كېسەللىكنىڭكى ياكى روھىي كېسەللىكنىڭكى نېمىسى، ئالامىتى. ئەمدى بىز بۇ، مەن ماۋۇ دىنىي تەرىپىگىمۇ ئازراق كىرسەم، ئەمدى بۇ مەسىلىدە. بۇ ھازىرقى دوختۇرلار ئەمدى ئاشۇنداق ئىبارەتتىن مۇتەللىپ ھاجىم دەپ ئۆتكەندەك، بۇنى داۋالاشتا ئاشۇنداق ھەر خىل دارىنى، ھورمونلۇق دارىنى ياكى ئاشۇ ساكىنلەشتۈرگۈچى دەيمىزغۇ ئەمدى. ئادەمنى خامۇش قىلدۇرۇش ئارقىلىق داۋالىماقچى ئەمدى ۋاقىتلىق. ئەمما ئۇ خامۇش قىلىش ياكى ئۇنى بىر ساكىنلەشتۈرۈش دارىلار ئۇ ۋاقىتلىق، ۋاقىتلىق نېمە بولدى-دە ئەمدى. ماۋۇ گېچىجى دەپ قويدى ئەمەس تۈركلەر. ۋاقىتلىق دارى قىلىش بولدى ئەمدى بۇ. ئەمما ئۇنى تامامەن تۈگىتىشنىڭكى چارىسى شۇ ھېلىقى ھەر خىل روھىي خىزمەتلەرنى ئىشلەپ بولسا كېرەك. ئەمما بىزنىڭ ما ئىسلامىي تەرەپتىن ئېلىپ ئېيتساق، ئەمدى بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدىن باشلاپ، بۇنىڭغا پۈتۈن دىنىي ئالىملار، مەسىلەن، رۇقيە شەرئىيە دېگەن نېمە بار، يەنى بىر رۇقيە دېگىنىمىز ئەمدى ئاشۇ قۇرئاننىڭكى ئايەتلىرىدىن بىر نەچچە ئايەتلەرنى، ئۆلىمالار نېمە قىلىپ چىققىلىق، مەسىلەن، الذين آمنوا وتطمئن قلوبهم. يەنى، الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله. ئاللاغا ئىمان ئېيتقانلارنىڭكى قەلبى نېمە بىلەن خاتىرجەم بولىدۇ؟ ئاللاھنى زىكىر قىلىش بىلەن. يەنى ئاللاھنى زىكىر قىلسا، ئۇلارنىڭ قەلبى راھەتلىنىدۇ دېگەنگە ئوخشاش ئايەتلەر. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا. يەنى ئاللا دېدى، ئاللانىڭ يولىدا ناماز ئوقۇدى، ئاللانىڭ يولىدا جىق خىزمەتلەرنى قىلدى. بۇلارنىڭمۇ، يەنى كۆڭلى راھەت ئالىدۇ دېگەنگە ئوخشاش مۇشۇ ئايەتلەرنى رۇقيە شەرئىيە دەيمىز ئەمدى. ئاللا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆز زامانىسىدا كېسەللەرنى داۋالاشتا ئوقۇغان ئايەتلەر. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆز ئاۋۋالقى نېمىدە بۇ قۇل ھۇۋاللاھۇ ئەھەد، قۇل ئەئۇزۇ بىرەببىل فەلەق، قۇل ئەئۇزۇ بىرەببىن ناس دېگەن ئايەتلەر چۈشۈشتىن بۇرۇن، اللهم أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما دېگەن ئايەتنى ھەر قانداق كېسەلنىڭ قېشىغا بارسا ئوقۇپ دۇئا قىلاتتى. كېيىن ما سۈرىلەر چۈشكەندىن كېيىن قۇل ھۇۋاللاھۇ ئەھەدنى ئۈچ قېتىم، قۇل ئەئۇزۇ بىرەببىل فەلەق، قۇل ئەئۇزۇ بىرەببىن ناسنى ئوقۇپ يۈرۈپ دۇئا قىلىدىغان بولدى. شۇنىڭغا ئوخشاش باشقا يەردىمۇ باشقا ئايەتلەرنى ئوقۇدى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇغان ۋە ئۇنىڭدىن كېيىنكى ئۆلىمالار، ئاشۇ سەلەف سالىھىنلار ئوقۇغان ئايەتلەرنى بىر ئالىم ياكى بىر سالىھ كىشى كېسەلنىڭ قېشىغا بېرىپ ئوقۇپ يۈرۈپ قىلسا، بۇنى رۇقيە شەرئىيە دەپ ئاتايدۇ. مەيلى ئۇ شۇ دۇئا، قۇرئان ئايەتلىرىنى ئوقۇش ئارقىلىق بولسۇن، مەيلى دۇئالارنى ئوقۇش ئارقىلىق بولسۇن، داۋالاشقا تىرىشكەنلىكى بۇ ئىسلامىي تەرەپتىن، شۇ پەيغەمبەر تېبابىتى دەيمىز ئەمەسمۇ ئەمدى؟ ئۇيغۇر تېبابىتىنىڭ ئەسلى شۇ پەيغەمبەر تېبابىتىگە باغلىنىدۇ. شۇ تېبابەتتە يولغا قويۇلغان دۇئالار، يولغا قويۇلغان ئايەتلەر ئارقىلىق داۋا، دارى قىلىدۇ ئەمدى ما ئىسلامىي نېمىدە، ئالىملار. ئەمدى ئىككىنچىسى مۇشۇ كېسەلنى داۋالاشتا. ئەمدى بۇ كېسەلنىڭكى كېلىپ چىقىش مەنبەسىگە تەرەپتە ئىسلامىي نۇقتىئى نەزەردىن قارايدىغان بولساق، تولا بۇ مۇشۇنداق روھىي كېسەللىكلەرگە گىرىپتار بولغان ئادەملەردە ئاشۇ، مۇشۇ تەقۋالىقنىڭكى ئازلىقى، تەقۋالىقنىڭ ئاجىزلىقى كۆرۈلۈپ قالىدۇ. شۇ كۆپىنچە ئادەم، ھەممە ئادەم ئۇنداق دەپ كېسىۋەتكىلى بولمايدۇ، چۈنكى خېلى ياخشى تەقۋا ئادەملەرمۇ بەزى ئاشۇنداق كېسەللەرگە گىرىپتار بولىدىغان ئىش بار ئەمدى. ئۇنىڭ ئۆزىگە ئۇچۇشلۇق باشقا سەۋەبلىرى بولىدۇ. ئەمما كۆپىنچە ئەھۋالدا مۇشۇ ئاللاھنىڭ زىكرىدىن يىراقلاشقان، ناماز ۋە باشقا ئەمەل ئىبادەتلەردىن سۇسلاشقان ئادەملەردە بۇ روھىي كېسەللىك كۆپ كۆرۈلگەنلىكى ئۈچۈن، بۇ دىنىي ئۆلىمالارنىڭ ھەممىسى مۇشۇ روھىي كېسەلنى داۋالاش ئۈچۈن ئۇ كىشىنىڭكى ئاللاھقا قايتىشىنى تەۋسىيە قىلىدۇ ئەمدى. قۇرئان ئوقۇش، مەسىلەن، ئەڭ كۆپ تەۋسىيە قىلىنىدىغان تەۋسىيەنىڭ ئىچىدە، روھىي كېسەللەرنىڭ نېمە قىلىشى لازىم؟ ياكى بۇنداق قىيىنچىلىق تارتقانلار، ھەمدە ئەلۋەتتە سىز دېدىڭىزغۇ، مۇشۇ ۋەتەندە بىر تەرەپتىن بۇ قىرغىنچىلىق كۈندىن-كۈنگە داۋام قىلىۋاتىدۇ. ئەمما چەت ئەلدە تۇرغانلارمىز ئەمدى ئاۋۇلار ئوتنىڭ ئىچىدە كۆيۈۋاتىدۇ ۋەتەندىكىلەر. بىز ما ئوتنىڭ تېشىدا تۇرۇپ كۆيۈۋاتىمىز ئەمدى. ھەر كۈنى شۇم خەۋەر، شۇم خەۋەردىن باشقا بىر كۆڭۈل ئېچىلىدىغان خەۋەردىن بىرسى بولمىغاندىكىن، ما چەت ئەلدىكىلەرنىڭمۇ ھازىر پسىخىكىمىز ھەممىسى بۇزۇلۇپ كېتىلدى، پۈتۈن ئۇيغۇرلارنىڭ. بۇزۇلۇپ كەتكەندىن كېيىن مۇشۇنداق قىيىن كۈنگە، مۇشۇنداق قىيىن ئازابقا قانداق چىداشلىق بېرىمىز ئەمدى؟ دېگەن سوئاللارغا ئۆلىمانىڭ بېرىدىغان جاۋابى، سەن مەيلى ئاشۇ روھىي كېسەلنى داۋالىماقچى بول، ياكى بۇ ئۆزۈڭدىكى مۇشۇ دەرد-ئەلەمنى يوقاتماقچى بول، ياكى شۇنىڭغا يۈز كېلىش، يەنى شۇنىڭ بىلەن مۇجادىلە قىلىش ۋە تاقابىل تۇرۇش دەيلىمۇ، تاقابىل تۇرۇش ئۈچۈن بىزنىڭ قىلىدىغان ئۈچ دانە قورالىمىز بار دەيدۇ. مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن بىزدە ئۈچ دانە قورال بار. ئۇ قورالنىڭ بىرىنچىسى نېمە دېسە، قۇرئان كۆپ ئوقۇش. قۇرئان ئوقۇغان ۋاقىتتا ھەر قانداق سەبرى قىلالمايدىغان، تاقەت قىلالماي قالغان دەرد-ئەلەملىرىمىز بولسىمۇ، بۇ بېسىقىدۇ قۇرئاننى كۆپ ئوقۇش ئارقىلىق. ئىككىنچىسىچۇ، نامازنى كۆپ ئوقۇش. پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ ئاللاھنىڭ پەيغەمبىرى، پەقەت شەك يوق پەيغەمبىرى تۇرۇپ، شۇنچە ياخشى كۆرۈلگەن ئۇلۇغ پەيغەمبەر تۇرۇپ، ھاياتىدا شۇنچە كۆپ قىيىنچىلىقلارنى تارتقان پەيغەمبىرىمىزمۇ. ئاشۇ ناماز ئوقۇۋاتسا، ئۇنىڭ ئۈستىگە سۈيدۈك پوقىنى ئاتىپ قويغان، مۇشرىكلەردىن شۇنچە جىق ئەزىيەت چەككەن. ھەر ساھەدە، ھەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنى ئوقۇيدىغان بولساق، ئەمدى ھەر قېتىم ھەر خىل قىيىنچىلىقلارغا دۇچ كەلگەن ئەمدى. پەيغەمبەرلىك 23 يىل زامانىدا، پەيغەمبەر بولۇشتىن ئالدىدىمۇ ھەر خىل قىيىنچىلىقلارغا دۇچ كەلگەن. ھەم پەيغەمبەر، ئاللانىڭ پەيغەمبىرى بولغان كىشى شۇنچە قىيىنچىلىقلارغا دۇچ كەلگەن يەردە، بىز بەندىلەرنىڭكى بەزى قىيىنچىلىقلارغا دۇچ كېلىشىمىز، ئۇ نورمال دەپ قارايمىز. ئادەم ئەلەيھىسسالامدىن باشلاپ زاتەن پۈتۈن پەيغەمبەرلەر ھەر خىل قىيىنچىلىقلارغا دۇچ كەلگەن. مۇسا ئەلەيھىسسالامنىڭ قىسسىسى مەلۇملۇق، ھەم يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ قىسسىلىرى مەلۇملۇق. ھەم شۇلار شۇ قىيىنچىلىقلارغا ئاللاھقا بولغان ئىمانى، ئىماننىڭ كۈچى بىلەن تاقابىل تۇرالىدى ئەمدى. بىزمۇ ھازىر ئۇيغۇر مۇسۇلمانلىرى بولۇش سۈپىتىمىز بىلەن بىزگە ئاللاھ تائالادىن كەلگەن مۇشۇ سىناق ئەمدى بۇ مەيلى كېسەللىك دېگەنمۇ بىر سىناق. ئاللاھ تائالا ئەمدى بىزنىڭكى كېسەل بېرىش ئارقىلىق بىزنى سىنايدۇ. مۇشۇ مۇسىبەت، قىرغىنچىلىق، مۇشۇ شۇم خەۋەرنى ئاڭلاش، چەت ئەلدە غېرىبچىلىقتا ياشاش، قىيىنچىلىقتا ياشاش، بىر تەرەپتىن تۇرمۇش قىيىنچىلىقى، بىر تەرەپتىن خىزمەت قىلالمىغانلىق قىيىنچىلىقى، ئوخشاش ھەر خىل روھىي ئازابلارنى چېكىۋاتىمىز ئەمدى. بۇمۇ بىزگە قارىتا بىر سىناق. بۇ سىناقلاردىن ئۆتەش ۋە شۇ قىيىنچىلىقلارغا تاقابىل تۇرۇش ئۈچۈن، ئىبارەتتىن مەن دېگەندەك، بىرىنچىسى كۆپ قۇرئان ئوقۇشىمىز، ئىككىنچىسى كۆپ ناماز ئوقۇشىمىز، ئۈچىنچىسىچۇ، ئاللاغا ئىلتىجا قىلىپ دۇئا قىلىشىمىز. دۇئا. مۇشۇ ئۈچ قورال ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ ئاشۇنداق قىلاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ ھەر قانداق بىر ئىشتا ئىچى پۇشۇپ قالسا، يا بىلال، ئەزان ئوقۇغىن دەيتتى-دە، ئەزان ئوقۇيتتى. ناماز ۋاقتى ئەمەس ۋاقىتتىمۇ. شۇنىڭ بىلەن ئەزان ئوقۇغاندىن كېيىن ئەتراپىدىكى ئادەملەر ھەممىسى بىلەتتى، ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىچى پۇشۇپ قالدى. شۇڭا ئەمدى ھازىر بىزنى ناماز ئوقۇشقا بۇيرۇۋاتىدۇ دەيتتى. ھەممە ئادەم كېلىپ ناماز ئوقۇيتتى. ناماز ئوقۇغاندىن كېيىن نېمە بولىدۇ؟ مۇسۇلماننىڭ قەلبى راھەت ئالىدۇ. ئاللا بىلەن بىۋاسىتە سۆزلىشىۋاتىدۇ چۈنكى ئەمدى. بۇ ئىسلام نۇقتىئىنەزەردىن قارىغاندا، بۇ مۇسىبەتلەرگە تاقابىل تۇرۇش ۋە روھىي كېسەللىكلەرنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بىزنىڭ ئاللاغا قايتىشىمىزغا ۋە كۆپ قۇرئان ئوقۇش، ناماز ئوقۇش ۋە دۇئا قىلىشقا ئېھتىياجىمىز بولىدۇ. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن سىز دېگەندەك، ناماز ئوقۇشتىن باشقا، قۇرئان ئوقۇشتىن باشقا ھازىر نېمە ئىش، قولىمىزدىن نېمە ئىش كېلىدۇ دېگەن سوئاللار كېلىدۇ بەزىلىرىمىزنىڭ كاللىسىغا. ئەگەر مۇشۇ نېمە بولۇپ قالسا، ئۇيغۇر تېبابىتىدىمۇ مۇشۇ روھىي كېسەللىكنى ئالدىنى ئالىدىغان ياكى مۇشۇنى ساقايتىدىغان بىر ئۇسۇل بارمۇ؟ تېبابەتچىلىكتە مۇشۇ بايا دېگەندەك، بۇ روھىي كېسەللىكلەرنى شۇنداق تۆت دەرىجىگە بۆلۈپ، ئەمدى بىرىنچى دەرىجىسى باشلانغۇچ دەرىجە دېسەك، ئىككىنچىسى تەرەققىي قىلىش دەۋرى دېسەك، ئۈچىنچىسى ۋايىغا يېتىش، تۆتىنچىسى روھىي فۇنكسىيىسى بۇزۇلۇپ، رەسمىي شۇ ھەممىمىز بىلىدىغان ساراڭ ھالىتىگە كېلىش دەپ دېسەك، مۇشۇنىڭكى يۇقىرى دەرىجىگە بېرىپ قالغاندا باشقىلار داۋالانمىسىمۇ، دوختۇرخانىغا بارمىسا داۋالانغىلى بولمايدىغان بىر شارائىت ھازىرلىنىپ قالدى. ئەمما بىرىنچى، ئىككىنچى باسقۇچتا ئىنسان ئۆزى تۇيۇۋالسا، ھېلىقى بەك ئۇخلاپ قالغىلى قالغان ئادەم ئۆزىنى مۇنداق ئويغىنىپ، ۋاي مېنىڭ پالان ۋاقىتتا ۋاقتىم بەيدى، ئىشىم بەيدى دەپ ئويغىنىۋالغاندەك، ئۇنىڭ ئالدىنى ئېلىشقا تامامەن بولىدۇ. مەسىلەن، بايا بىز بىرىنچى دەرىجىدە ئىجتىمائىي كېسەللىكلەر بولىدۇ دەپ، ئادىمىگەرچىلىك، ئىقتىسادىي تۇرمۇش قىيىنچىلىقى، ئېنىڭدىن كېيىن ئاشۇنداق خەقنى باردى كەلدى كىشىلىك مۇناسىۋەتتە بۇزۇلىدۇ دېگەن. ئەمدى ئۇنىڭدىن ئالدىنى ئېلىش ئۈچۈن قانداق قىلىش لازىم؟ ئەمدى ئاشۇنداق، مەسىلەن، كىشىلىك مۇناسىۋىتىمىز ياخشى بولمىسا، ئەخلاقىمىز ياخشى بولمىسا، خۇشال-خۇرام ياشىيالمىساق، ھازىرقىدەك كۈندە ئاڭلايدىغان گېپىمىز، كۆرىدىغان خەۋەرلىرىمىز ھەممىسى ئادەمنىڭكى روھىنى قالايمىقان قىلىدىغان، ئادەمنىڭ ئىچىنى ئاغرىتىدىغان بىر يىغلامسىراي ھالەتكە ئەكەپ قويىدىغان خەۋەرلەر بولغاندىكىن، بۇنىڭغا ئەمدى قانداق تاقابىل تۇرىمىز دېگەندە، مەنچە شۇ ئەپۇچان بولۇش لازىم ئەمدى. ئا يەردىكىگە بىز ئەمدى ئۇنىڭغا بىر ھازىر ئامالسىز قالدۇق، بايا ئابلەت ھاجىم دېگەندەك، ئۈچ قورالنى ئوتتۇرىغا قويغان بولدى. يەنى قۇرئان ئوقۇش، ئۇنىڭدىن كېيىن دۇئا قىلىش، ناماز ئوقۇش دېگەن. ئەمدى مۇشۇ ئۈچ قورالدىن پايدىلىنىش بىلەن بىر ۋاقىتتا يەنە ئەتراپىمىزدىكىلەر بىلەن قۇچاقلىشىشىمىز كېرەك. چۈنكى بىز بىرلەشمەي، ئىتتىپاقلاشماي، ھەمكارلاشماي، بۇ دۇنيادىكى ھالاۋەتنى كۆرگىلى بولمايدۇ. دۇنيادىكى ئەڭ بەختلىك ئادەم قانداق ئادەم دېسە، مۇشۇ باشقىلارغا ياخشىلىق قىلغان ئادەم ھەم باشقىلارغا مېھرىبانلىق كۆرسەتكەن ئادەم ياكى مېھرىبانلىق كۆرسىتىلگەن ئادەم. ئاشۇ روھىي جەھەتتە بىر-بىرىگە مېھرىبانلىق كۆرسەتمەي تۇرۇپ، ھۇزۇر ئالالمىغىلى بولمايدۇ. بايا مەن مۇشۇ ئىنسان بەدىنى 70 كىلو كېلىدىغان ئېغىرلىقتىكى تەن بىلەن روھنىڭ بىرلىكىشىدىن تۈزۈلگەن بىر گەۋدە دېگەن. ئەمدى ئاۋۇ 70 كىلو كېلىدىغان تېنىمىزگە ھازىرقى مېدىتسىنا نېمە كېتىدىغانلىقىنى ئوچۇقلاشتۇرۇپ بولدى ئەمدى. مەسىلەن، ئۇنىڭغا ئاقسىل كېتىدۇ، بىر ئادەمنىڭ 24 سائەتلىك ھاياتىغا 90 گرام ئەتراپىدا ئاقسىل بولسا يېتىدۇ، 60 گرام ئەتراپىدا ماي بولسا يېتىدۇ، 650 گرام ئەتراپىدا قەنت كېتىدۇ. مۇشۇ نەرسىلەرنى، ئۇنىڭدىن باشقا بىر 20-30 خىل ۋىتامىن، 20-30 خىل مىنېرال ماددىلار بار، سۇ بار. شۇ نەرسىلەرنى تولۇقلاپ بەرسە، ئىنساننىڭ بەدىنى، يەنى مانا تەن ساغلام ياشاپ كېتىدۇ ئەمدى. ئاشۇ نەرسىدىن تولۇقلىنىش بىلەن بىللە. ئەمما روھىغىچۇ دېسە، روھىغىمۇ يەنە ئاشۇنىڭغا ئوخشاش. ئاينىدا ئاقسىل، ماي، قەنت، ۋىتامىن، مىنېرال ماددا ئوخشاش. مەنىۋى جەھەتتىكى ۋىتامىنلار، مەنىۋى جەھەتتىكى ئاقسىللار، مەنىۋى جەھەتتىكى قەنتلەر كېتىدۇ. ئەمدى ئۇنىڭ ئۇ ۋىتامىنىسى، قەنتى، ئاقسىلىسى نېمە ئۇ دېسە، مۇشۇ باشقىلاردىن مېھرىبانلىق، باشقىلارغا ياخشىلىق قىلىش، باشقىلارنىڭ ياخشىلىقىنى قوبۇل قىلىش، باشقىلارغا رەھمەت ئېيتىش، باشقىلاردىن خۇشال بولۇش، ئاللاغا شۈكۈر ئېيتىش، ئاللانىڭغا ھەمد ئېيتىش دېگەندەك، مۇشۇ ئۆزىگە ياخشىلىق قىلغان ئادەمگە ياخشىلىق قىلىش، يامانلىق قىلغان ئادەمنى كەچۈرۈش بىلەن بولىدۇ. ئەمدى مەسىلەن، ئىجتىمائىي كېسەللىك دېگەن قانداق پەيدا بولىدۇ، قانداق كېسەل ئۇ دېسە، ئىجتىمائىي كېسەل دېگەن بىر ئادەم خاتا ئىشنى قىلىپ سالسا، خاتا ئىشقا دەرھال مەن خاتا قىپتىمەن، خاپا بولمىسىلا دەپ كەچۈرۈم سوراش، مۇشۇ، شۇ ئىجتىمائىي كېسەلنىڭ بېشى مۇشۇ. ئەگەر ئاشۇنى مەن خاتا قىپتىمەن دەپ دېيىش ئارقىلىق ئېتىراپ قىلدى خاتالىقىنى. ساق ئادەمنىڭ ئىشى ماۋۇ. خاپا بولمىسىلا، بۇنىڭدىن كېيىن مەن سىلىگە ئانداق قىلمايمەن، يا مۇنداق قىلىپ كۆڭۈللىرىگە ئالمىسىلا، بىر رازى بولاپ كەتسىلە مەندىن دېگەننىڭ ئۆزى، بۇ ئادەمنىڭ قەلبىدە ئاشۇ بىز ھازىر دېگەن ۋىتامىنلار، ئاقسىللار، قەنتلەر ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدىغا كەلگەن بولىدۇ. ئاشۇ ئوزۇقلانغان بولىدۇ ئۇ ئادەم. قارشى تەرەپ يەنە ئاشۇنىڭدا ئوزۇقلانغان بولىدۇ. ھەر ئىككىلا تەرەپ پايدا ئالىدۇ بۇنىڭدا. قۇچاقلاشسا، ھەر ئىككىلا تەرەپ پايدا ئالىدۇ. مەن ئاشۇ ئۈرۈمچىدە مۇشۇ يەنئەنلۇ دېگەن يەردە بىر 16 قەۋەت بىنانىڭ تۆپىسىدە ئولتۇرغان بىر 70 ياشلىق، 80، 75 ياشلىق ئادەمنىڭ كېسىلىنى كۆرگەن. بۇ ئادەم قەشقەردە ھېيتگاھنىڭ يېنىدا ئولتۇرغان ئادەمكەن. بالىلىرى تۆتمۇ، بەشمۇ بالىسى باركەن، ئوغۇل. ئوتتۇرا ئاسىيادا تىجارەت قىلىدىغان، قەشقەردىكى ئۇ كونا ئۆيدىن چىقىپ، ما يەردە، نوچى يەردە ئولتۇرۇڭ دەپ، يوغان 250 مىڭ فرانك كەتكەن بىر ئۆينى ئۆي قىلىپ بېرىپتۇ. يەنە بىر خىزمەتچى ئەكەپ بېرىپتۇ. بۇ ئادەم ھەر كۈنى كېسەل. ئۇ يەرنى داۋالىساق، بۇ يەرنى دەيدۇ، بۇ يەرنى، يەنى بۇ نېمە ئىش بار، مەن بىر ئېنىقلاي بۇنى دەپ قىلسام، بۇ قەشقەردە 70-80 يىل ياشىغان. ئاشۇ يەردە تونۇش بىلىشلىرى بار، ئوينىغان يېرى ئەشە. ئاشۇ ئۆزى كۆرگەن ھېلىقى دوڭغاق تېرەك، دوڭغاق ئۈجمىلىرىنى كۆرسە راھەتلىنىدىغان بىر ئادەمنى، بالىلىرى ئۇ كونا يەردىن يېڭى يەرگە يۆتكەپ قويدى دەپ، يۆتكەپ قويغاندىن بولغان كېسەلكەن بۇ. شۇنىڭ بىلەن مەن ئۇ ئادەمگە دېگەن، كېتىش ئىمكانىيەتلىرى بارمۇ قەشقەرگە؟ بولمىسا قايتىپ كەتسە دېمەكچى ئىدىم. ياق، ھازىر قايتالمايمەن دېگەندىكىن، ئاندا بولسا مۇشۇ يەرگە ماسلىشىش كېرەك. ئاباي دېگەندەك، شۇنداقمۇ؟ مەسىلەن، بۇ روھىي كېسەل نېمىدىن بولىدۇ دەپ سورىسا، مۇشۇ ئەخلاقى بۇزۇلۇپ كېتىش، جەمئىيەتكە ماسلىشىش ئىقتىدارى تۆۋەن بولاپ قېلىش، ئانىڭدىن كېيىن خۇشال-خۇرام ياشىيالماسلىق بولدى. ئەمدى بۇنى تۈگىتىش ئۈچۈن ئۇ ئادەم ئاشۇ قەشقەردىكى ھېلى خۇشال-خۇرام ياشايدىغان مۇھىتنى مۇشۇ تۇغقان يېرىدە ئۈرۈمچىدە يارىتىش كېرەك. ئۇنىڭ ئۈچۈن مەن دېدىم، مەسچىتتىكى جامائەتنى ئۈچتىن تۆتتىن ئەكىرىپ، پولۇ، ئۇنى بۇنى ئېتىپ بەرسىلە، ما ئۆيگە كېلىپ، مېھمان قىلسىلا، ئۇلار بىلەن باردى كەلدى قىلسىلا، يېتىم يېسىرلار بولسا بېقىۋالسىلا، ئىقتىسادىي جەھەتتىن ياردەم قىلسىلا دېدۇق. ئەمدى ئاشۇنى نېمىشقا دەيمىز دېسە، بىر ئادەم يەنە بىر ئادەمگە ياردەم قىلسا، مەسىلەن، ھازىر بىز ئويلاپ باقىلى، بىر ئادەمگە مۇشۇ ئادەم، مۇشۇ ئىستانبۇلدىكى يەردە ئاچ قالغان بىر ئادەم ئالدىمىزغا كەلسە، پۇل يوق بىر ئادەم. ئاشخانىغا ئەكېلىپ بىر پاق تاماق ئەپ بەرسەك، ئاۋۇ 70-80% خوش بولسا، ما ئەپ بەرگەن ئادەم 100% خوش بولىدۇ بۇنىڭدىن. چۈنكى بىز بىر ئادەمنىڭ ئاچ قالغان ئادەمگە تاماق ئەپ بەردۇق. پۇل بىزدىن چىققان بولاقلىق. ئاۋۇ باكالىق يەگلىك. ئەمما ئىككىسىنىڭ خۇشاللىقىنى تارازىغا سالسا، بەرگەن ئادەم بەك خوش بولىدۇ بۇنىڭدا. بىز ما تېبابەت نۇقتىسىدىن بەرگەن ئادەمنىڭكى ئوزۇقلىنىشى ئالغان ئادەمنىڭكىدىن يۇقىرى بولىدۇ. چۈنكى ئاۋۇ ئۇنى بەردى رەھمەت دەيدۇ، ئەمما قەلبىدىكى تارازا 70% بولۇشى مۇمكىن. بەرگەن ئادەمنىڭ 100% بۇ يەردە. شۇڭا بىز ئۇ باشقىلارغا ياخشىلىق قىلىش، باشقىلارغا خەير، جىسمانىي جەھەتتىن بەدەل تۆلەش، ئىقتىسادىي جەھەتتىن بەدەل تۆلەش، ۋاقىت جەھەتتىن بەدەل تۆلەش، ھەممىسى ئىنساننىڭ روھىيىتىنى ئوزۇقلاندۇرىدىغان ئوزۇق مۇشۇ. مەن بۇنىڭ ئارقىلىق ئالدىنى ئالغىلى بولىدۇ دېمەكچى. ئاشۇ روھىي كېسەللىكنىڭ. يەنە بىرسى، مەسىلەن، كېچىرىم سوراش ئارقىلىق ئاباي دېدۇق يەنە. كېچىرىم سورىسىمۇ يەنە ئاشۇ ئىقتىسادىي جەھەتتىن ياردەم قىلغانغا ئوخشاش. مەسىلەن، جىق جامائەتنىڭ ئالدىدا مەن مۇندا، مۇندا ئادەمدىم جامائەت. ما ئىشنى مۇندا توغرا دەپ قىپتىمەنكەن، ئەسلى خاتاكەن بۇ. مەن ئۆزەم جامائەتكە پايدىسى بولار دەپ قىلغان ئىشتى بۇ. ئاخىرسى زىيان چىقىپ قالدى، مەن بىلمەپتىمەن. ئالدى بىلەن ئاللاغا تۆۋە قىلدىم، ئىككىنچى ھەممىڭلاردىن كەچۈرۈم سورايمەن. بۇنىڭدىن كېيىن مەن مۇنداق ئىشقا دىققەت قىلىمەن دېسە، ئۇ ئادەمنىڭ ئىناۋىتى چۈشۈپ كېتەمدۇ، ئۆسەمدۇ دەپ سورىسا، مەن ئۆسىدۇ دەيمەن. چۈنكى ئۇ ئادەم ئېتىراپ قىلدى جامائەتنىڭ ئالدىدا. ئۆزىنىڭكى خاتالىقىنى ئېتىراپ قىلدى. ئاندىن يەنە بېكىمنىڭ كۆڭلىنى ئاغرىتىپ سالغان بولسا، ئۇنىڭدىن كەچۈرۈم سورىدى. خاپا بولمىسىلا، رازى بولسىلا مەندىن. بۇنىڭدىن كېيىن يېقىن ئۆتىلى، مەن ناماقۇل دېگەن گەپ بىر نېمە گەپ ئەمەس ئۇ. ئۇ ئادەمنىڭ بىلىملىكىنى بىلدۈرىدۇ ئەمدى. كۆڭلى، كۆز قانىنىڭ كەڭرىلىكىنى بىلدۈرىدۇ. بۇ روھىي كېسەللىكتە ئاساسلىق بايا ئابلەت ھاجىممۇ دېدى، ئاشۇ ئاساسلىقى كۆڭلى يېرىم بولاش. نېمە جەھەتتىن، مۇشۇ روھىي جەھەتتىن كۆڭلى يېرىم بولاش، كۆڭلى ئاغرىش ياكى روھىي جەھەتتىن چۈشكۈنلۈككە يولۇقۇش ياكى ئېشىپ كېتىش ياكى تۆۋەنلەپ كېتىش دېگەنگە ئوخشاش روھنىڭكى ئېشىپ كېتىشىدىنمۇ بولىدۇ، تۆۋەنلەپ كېتىشىدىنمۇ بولىدۇ بۇ كېسەلچۇ. شۇڭا ئۇنى دەڭگىسىز ساقلاش لازىم. نورمال تەڭپۇڭلۇقنى ساقلاش لازىم. ساقلاش ئۈچۈن ھازىر بىز دېگەندەك باشقىلارغا مېھرىبانلىق كۆرسىتىش، باشقىلارغا ياردەم قىلىش، باشقىلاردىن كەچۈرۈم سوراش، گۇناھ ئۆتكەزسە، بوينىغا ئېلىپ ئېتىراپ قىلىش. ئاشۇنداق قىلغاندىن كېيىن ئىجتىمائىي كېسەل دېگەن يەردىن چىقىپتۇ. ئىجتىمائىي كېسەل دېگەن كاتېگورىيەدە دەس يەمىدى، كەتتى ئۇ. ئۇنىڭدىن بۇ كېسەل يوق ئۇنىڭدا. چۈنكى ئىجتىمائىي كېسەل بولماي تۇرۇپ، روھىي كېسەل بولمايتتىغۇ. ئاندا روھىي كېسەلگە كەتمىدى. ئەگەر ئۇ ئادەم، ياق، مەن كەچۈرۈم سورىمايدىغان ئادەم، مەن گۇناھ ئۆتكۈزۈۋاتقان، خاتالىق ئۆتكۈزۈۋاتقان ئادەم ئەمەس، مېنىڭ قىلغىنىم توغرا دەپ ئۆزىنى ئاقلاش ئارقىلىق كەچۈرۈم سوراشنى باشقىچىراق بىر ئۇسۇل بىلەن ھەل قىلىمەن دەپ، ئاشۇنىڭغا تىرىشچانلىق كۆرسەتكەن زامان، بۇ ئادەمگە ئىجتىمائىي كېسەللىك دېگەن دىئاگنوز 100% قويۇشقا بولىدۇ ئەمدى. ئاشۇ تۆت پۇتى يەرگە تەگكەن دىئاگنوز ئادەمگە مىنىپ قالاتتى ئەمدى. ئۇنىڭدىن كېيىن بۇ كېسەلنى تۈگىتىپ بولاپ، بۇ ئىككىنچى پسىخىكا نورمالسىزلىق دېگەن كېسەلگە باشلايتتى ئەمدى. يا ئاشۇنىڭغا قەدەم قويدى ئەمدى. قەدەم ئالدى دېگەن گەپ. يەنى روھىي كېسەللىكنىڭ بىرىنچى باشلىقىدىن ئىككىنچى باشلىققا پۇتىنى قويدى دېگەن بولدى. ئەمدى ئۇ چاغدا نېمە بولىدۇ دېسە، مەسىلەن، پسىخىكا نورمالسىزلىققا ياتىدىغان كېسەلدىن ئاشۇ ئۇيغۇر تېبابەت ئالىي تېخنىكومىنىڭكى روھىي كېسەللىكلەر دېگەن كىتابتا پسىخىكا خاراكتېرلىك روھىي نورمالسىزلىق، مەسىلەن، ھەسەتخورلۇق، باشقىلارغا ھەسەت كۆزى بىلەن قاراش. بۇنىڭمۇ سەۋەبى، ئالامىتى، دىئاگنوزى، داۋالاش ئۇسۇلى ھەممىسى بار. ھەسەت دېگەن نېمە دېسە، باشقىلارنىڭ ئۆزىدىن ئېشىپ كېتىشىدىن قورقۇپ، ئاۋۇ ئېشىپ كەتكىلى قوپتى مەندىن دەپ، ئانى باسماقچى بولاپ، ئاشۇنىڭغا ھەسەت قىلىدۇ. مۇنداق مۇشۇ كېسەلنى بىز ھەسەت دەيمىز ئەمدى. باشقىلار، بۇنىڭ نېمىسى نېمە نېگىزى دېسە، باشقىلارنىڭ ئۆزىدىن ئېشىپ كېتىشىدىن قورقاش. قورققانلىقتىن بۇ ھەسەت قىلىدۇ ئۇنىڭغا. ھەسەت قىلىش نېمە دېسە، ئۇنىڭ ئىناۋىتىنى تۆكۈتقان، ئاشۇ ئېشىپ كېتىدىغان، نام ئابرۇيىنى چۈشۈرتقان گەپ تارقىتىدۇ ياكى ئاشۇ گەپنى چىقىرىپ قويىدۇ ئوتتۇرىغا. ئاشۇ ئادەم ھەسەتخور ئادەم بولىدۇ ئەمدى. ئاۋۇ ھېچنېمە بولمايدۇ. ئېشىپ كەتكەن ئادەم. ماۋۇ ھەسەتنىڭ بىرىنچى ئۇرۇقىغا دەسسىدى. ئۇ دەسسىگەندىن كېيىن ئۇنىڭ ئەيىبىنى چىقارماق ئۈچۈن گەپ قىلغاندىن كېيىن، ئۇنىڭغا نېمە قوشۇلدى دېسە، تۆھمەتخورلۇق قوشۇلىدۇ ئانىڭغا. چۈنكى ئۇ تۆھمەت قىلدى-دە ئۇنىڭغا. يوق نەرسىنى ئۇنىڭغا دېيىش ئارقىلىق ئانىڭ ئېشىپ كېتىشىدىن قورقۇپ، ئىناۋىتىنى تۆكمەكچى بولدى. ئەينەن. شۇڭا ھەسەتخورلۇق بىرىنچى، ئىككىنچىسى گۇمانخورلۇق، ئۈچىنچىسى غەيۋەتخورلۇق. ئاشۇنىڭ ئارقىسىدىن ئەگىشىپ كەلدى. تۆتىنچى تەلۋىلىك. تەلۋىلىك دېگەن چۈشەندۈرسە، چۈشەندۈرسە، مېنىڭ راست دەپ تۇرۇۋاتىدۇ. ھەرگىز ئۇنىمايدۇ ئۇنىڭغا. ۋاي، ئويلىنىپ باق، سوئالغا جاۋاب بېرىپ باق، ھەممىسى توغرىمۇ، خاتامۇ، ئويلىنىپ باق، ئۇنىمايدۇ ئۇنىڭغا. تەلۋىلىك شۇ. ئانىڭدىن كېيىن چېقىمچىلىق، ئالتىنچىسى قورقۇنچاقلىق، يەتتىنچىسى ئۆزىنى چوڭ تۇتۇش، تەكەببۇر، كىبىر. سەككىزىنچىسى ئۆزىنى كەمسىتىش. ئەمدى ئاۋۇ كىبىر قىلىدۇ. يەنە بىرسى ئۆزىنى بەك تۆۋەن ساناپ، كەمتەرلىك ھەددىدىن ئېشىپ كەتكەن كېسەللىك ئەمدى. مەن ئۇنداق ئىشقا يارىمايمەن، قىلالمايتمەن، پۇلۇم يوق، يەتمەيدۇ، ياق، مېنىڭ مەقدۇرۇم يوق، مەن كېسەل. ھەممە جەھەتتە ئۆزىنى كەمسىتىدۇ ئەمدى، ئۆزىنى كەمسىتىش. توققۇزىنچىسى دېۋەڭلىك. دېۋەڭلىكمۇ مۇشۇ ھازىر ئەمدى مېڭىنىڭ يېگىلەش باسقۇچىدا دېۋەڭلىك. ئەمما دېۋەڭلىكىنى ئۆزى ئۇقمايتتى يەنە. دېۋەڭ، قۇيما دېۋەڭ ئەمدى. ئاشۇ ئانىسىدىن تۇغۇلما قۇيما دېۋەڭ. مۇشۇ. ئېنىڭدىن كېيىن ئىسراپخورلۇق. ئىسراپخورلۇق دېگەن مۇشۇ بىر بار نەرسىنى قاتتىق جىق ئىشلىتىۋاتىدىغان ئادەمنى دەيدۇ. 11-سى زىناخورلۇق. ئۆزىنىڭ ئايالى بىلەن ئەمەس، باشقا ئادەم بىلەن زىنا قىلىدىغان، مۇناسىۋەت قىلىدىغان ئىشنى قىلىدۇ ياكى ئويلايدۇ. داۋاملىق ئويلايدۇ شۇنى. ئانىڭدىن كېيىن 12-سى چېچىلاڭغۇلۇق. بىر نەرسە رەتلىك ئەمەس. قىلغان ئىشى بىر، ھەل ئاۋۇمۇ چالا، ماۋۇمۇ چالا. ئۇنىمۇ قىلالمايدۇ، بۇنىمۇ قىلالمايدۇ. 13-سى ھاراقكەشلىك. 14-سى جەلق، ماۋۇ ئونانىزم دەپ قويىمىز. شۇ قولى بىلەن جىنسىي ئەزانى غىدىقلاش ئارقىلىق ھۇزۇرلىنىش. بۇ ھازىر ئەمدى ھازىرقى ياشلاردا ئەر، ئايال، قىز، ئوغۇل ھەممىسى بار بولدى ئەمدى. ھەتتا مۇشۇ نېمە قىلغان ئادەملەرمۇ كەلدى يېنىمىزغا. توي قىلىپ بولغان. توي قىلىشنىڭ ئالدىدا كۆنەپ قاپتىمەنكەن. توي قىلىپ بولغاندىن كېيىن يەنە قىلمىسام، بۇنىڭدىن تۇرالمىدىم، بۇنىڭدىن قۇتۇلالمىدىم دەپ، ماڭا دارى قىلساڭلار. بۇ تۈركىيەدىمۇ بەيكەن. ۋەتەندىمۇ بەيدى. ئەمدى مىيەدىمۇ بۇ گەپنى ئاڭلىدۇق ئەمدى. جەلق، ئونانىزم دەيمىز. 15-سى چېچىلاڭغۇلۇق. 16-سى ئاچكۆزلۈك. تويمايتقان، ئاشۇ پۇل تاپقانسېرى ئۇ پۇل يېتىپ ئاشىدىغان تۇرۇپ، يەنە پۇل تاپسام دەيدىغان. يەنە بىر نەرسىنى بىلىپ تۇرسا، ئالغانسېرى يەنە ئالىدىغان. بۇ ھېسابلاپ بېقىپ ئالمايدىغان. ئانىڭدىن كېيىن ھېلىقى چوڭ دوستىغان پەيدا قىلىدىغان، ئادەمگەرچىلىك پەيدا قىلىدىغان ئادەممۇ مۇشۇ تۈرگە كېيىتۇ ئەمدى. 17-سى كېكەچلىك. گەپ قىلسامدا كېكەچلەپ قېلىپ، ئا، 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 مە، مە، ئا، ئا دەپ، يا قوش دەيدىغان. مۇشۇنىمۇ بىز روھىي كېسەللىكنىڭ پسىخىكا نورمالسىزلىققا. 18-سى ئاشىقلىق. ئاشىق بولاپ قالدىم دەپ بىر نەرسىگە ئاشىق بولاپ قالىدۇ. ئۇنى، ئاشۇ نەرسىنى يەتمىگۈچە، ئۇ ئاشىق بولغان ئەمدى قولغا كەلمەيدىغان بىر نەرسە. مەسىلەن، بىر ئادەم بار، بىر قىز بالىغا ئاشىق بولاپ قالغانلىق. ئۇ قىز بالا ئەرگە تېگىپ، بالىسىمۇ بولاپ قالغانلىق. ئەمىسە ئانى ئاجراشتۇرۇپ ئەپ بەرسىمۇ ئۇ ئوڭشالمايدۇ لېكىن. ئاشىق ئۇ. ئاشۇنىڭغا ئاشىق. دېمەك، ئاشۇنداق ئايال كىشىگە ئاشىق بولاپ قېلىش، پۇلغا ئاشىق بولاپ قېلىش، بىناغا ئاشىق بولاپ قېلىش، ماشىنىگە ئاشىق بولاپ قېلىش. بۇنىڭ تۈرىمۇ بەك جىق ئەمدى. مۇشۇ ئاشىق بولاپ قېلىش كېسەللىكى 18-سى، 19-سى خامۇشلۇق. مۇشۇ 19 خىلنىڭ ھەممىسى ئاشۇ روھىي كېسەللىكلەر دېگەن كىتابتا پسىخىكا نورمالسىزلىق دېگەن ئىككىنچى پاشتاق. ئاۋۇ ئىجتىمائىي كېسەللىك بىرىنچى پاشتاق، ماۋۇ ئىككىنچى پاشتاق. ئەمدى مۇشۇ 19 خىلنىڭ بىرسى بىر ئادەمدە بولاپ قالسا، ئىككىنچىسىگە، ئىككىنچىسى، ئىككىسى تۆتكە، تۆتى سەككىزگە تەرەققىي قىلىپ، تېزلام بىر نەچچىسىگە گىرىپتار بولىدۇ. شۇنىڭغا ماس ھالدىكى نېرۋا ئاجىزلىقى ياكى مالىخولىيە كېسىلىگە گىرىپتار بولاپ قالىدۇ. شۇڭا بىز ئۇنى مالىخولىيە كېسەللىكىنى ئىشقىدىن بولغان مالىخولىيە، خامۇشلۇقتىن بولغان مالىخولىيە، ئاشىقلىقتىن بولغان مالىخولىيە، ئېنىڭدىن كېيىن ھەسەتخورلۇقتىن بولغان مالىخولىيە، جۇنۇندىن بولغان مالىخولىيە دەپ، ئاشۇ ھەر تۈرگە ئايرىيمىز ئۇنى. داۋالاشتىمۇ ئۇنىڭ داۋالاش ئۇسۇللىرى ئايرىم بولىدۇ. ئەمدى مەن ئالدىنى ئېلىشتا بۇ گەپنى نېمە ئىش قىلىپ قالدىم ئەمدى دېسىلىرى، مۇشۇنداق نەرسىلەر بولاپ قالسا ئىنساندا، بۇنى تۈگىتىش لازىم. تۈگىتىشكە تىرىشىش لازىم. چۈنكى ئۇ ئادەم ئۆزى ئېتىراپ قىلمىسا، بۇنىڭغا ئامالسىز قالىمىز بىز. دوختۇرلارمۇ ئامالسىز قالىمىز. ئالدى بىلەن ئۆزى ئېتىراپ قىلىش كېرەك. مەندە ھەسەتخورلۇق بار، يا گۇمانخورلۇق بار، يا مەندە مۇشۇنداق شەھۋەتپەرەسلىك بار، چېچىلاڭغۇلۇق بار، ئىشلىرىم ھەممىسى چالا. ياكى مۇنداق تويمايدىغان دۇنيا ئاقىۋەت، تويمايدىغان ماشىنا، ئۆي ئىمارەتكە مۇنداق ئاشىق بولاپ قالغان ئادەممەن دەپ ئۆزى بىلمىسە ئۇنى، داۋالىغىلى بولماي قالىدۇ. چۈنكى ئۇ كەلمەيدۇ بىزنىڭ يېنىمىزغا، ھەم ئۆزى ئېتىراپ قىلمايدۇ. مەن ساقمەن، ساق ئادەممەن، ئادەتتىكىدەك. مىجەزىم مۇنداق مېنىڭكى، دەپلا تۇرۇۋاتىدۇ. شۇڭا بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئالدى بىلەن ئىجتىمائىي كېسەللىكنىڭ ئالدىنى ئېلىش كېرەك. ئىككىنچى بولاپ، بۇ پسىخىكا نورمالسىزلىقتىن ئىبارەت مۇشۇ 19 خىل ئالامەتنىڭ ئالدىنى ئېلىش كېرەك. چۈنكى مۇشۇ ئىككىسى بولماي تۇرۇپ، نېرۋا ئاجىزلىقى، مالىخولىيە، جۇنۇن دېگەن بولمايدۇ. بۇ ئىككى پاشتاقنى دەسلەپ بولغاندا، ئۈچىنچى پاشتاق چىقىدۇ. ئەمدى ناھايىتى ئاز ساندىكى بىر قىسىم ئادەملەردە بىر كۈندىلا، مەسىلەن، ئانىسى ئۆلۈپ كەتتى، دادىسى ئۆلۈپ كەتتى، پۇلدىن ئايرىلىپ كەتتى، ياكى تۇيۇقسىز بالىسى تۈرمىگە چۈشۈپ كەتتى، يا ئۆزى قاتتىق بىر ئازابقا دۇچار بولدى، يا ھادىساتقا يولۇقۇپ، بىر قانداق قىلدى بولسا، ئۇ بىر كۈنىسىلا جۇنۇن، يەنى ساراڭ بولاپ قالدى. ئۇمۇ بار ئەمدى. ئۇ ئىشمۇ بار. بايا ئابلەت ھاجى دېدى، ئىرسىيەتتىنمۇ 20%، 15%، 20%گىچە ئىرسىيەتتىن بولىدۇ دەگلىك. نېمىشقا؟ بايا دېگەندەك، ئۇنىڭ سەۋەبلىرى ئاندا بەك ئېنىق ئەمەس، بەك مانچىسىدا سەۋەب بار ئەمەس دېگىلى بولمايدۇ دېسە، بۇ جەمئىيەت تەرەققىي قىلغانسېرى بۇ كېسەل تەرەققىي قىلىۋاتىدۇ. ئەسلىدە بىز كۆڭلىمىزدە ئويلايدىكەنمىز، ھەر قانداق ئادەم، ئىنسان ئويلايدۇ. بىر دۇنيا، بىر دۆلەت بەختلىك بولسا، بۇ دۇنيادىكى ئادەملەر، بۇ كېسەل بولمايدۇ دەپ ئويلايمىز. ئەركىنلىك بولسا، بولمايدۇ دەپ ئويلايمىز. ئەركىن بولغانسېرى بۇ كېسەل جىق بولاپ قالدى. تۈرلىرى جىق. ھە، شۇنچە جىق بولاپ قالدى. مەسىلەن، ئۆزىنى ئۆلتۈرۈۋاتقانلار ياپونىيەدە جىق، فرانسىيەدە جىق دەپ چىقىۋاتىدۇ مېدىيالاردا. ئالىملار تەتقىق قىلىپ، ئاشۇ بەك تەرەققىي قىلغان، تۇرمۇش قىيىنچىلىقى تېز بولغان يەرلەردە بۇ مالىخولىيە، روھىي كېسەللىكلەر، پسىخىكا كېسەللىكلەر دېگەنلەر جىق بولاپ قالدى دەپ ئىستاتىستىكا قىلىۋاتىدۇ. ئەمدى بۇ نېمە ئۈچۈن ئانداق بولىدۇ دېسە، ئىنساندا بىر ئېغىز گەپ بىلەن يىغىنچاقلىغاندا قانائەت بولمىغانلىقتىن. قانائەت ھەددىدىن ئېشىپ كەتكەنلىكتىن بولىدۇ بۇ كېسەل. مەسىلەن، ئۇ قانائەت دېسە، بىر ئادەم، مەسىلەن، 1 مىليون دوللار پۇل تاپالايدىغان بىر ئىقتىدارى بار ئادەم، 100 مىليون پۇل تاپىمەن دەپ، شوتىنى ئاشۇ 100 مىليونلۇق يەرگە قويۇۋېلىپ، مەسىلەن، بىر ئايدا 10 مىڭ لىرا تاپىۋاتقان ئادەم، 10 مىڭ دوللار تاپىمەن دەپ، ئۆزىگە ۋەزىپىنى ياكى ئۆزىنىڭ غايىسىنى، مەقسەت مۇرادلىرىنى ئېگىز قويۇۋېلىپ شوتىسىنى. ئۇ شوتىغا چىققانسېرى، ئۆزى قىلغان، پىلان قىلغان يەرگە چىقالمايدۇ. چىقالمىغاندىن كېيىن، نېمە بولىدۇ دېسە، بولمىسا نەتىجە قازانغىلىق. ئۇ 1000 دوللار تاپىۋاتقان ئادەم 10 مىڭ دوللار تاپىمەن دەپ پىلان قىلسا، 2-3 مىڭ دوللار تېپىشى مۇمكىن. ئەمما 10 مىڭغا يەتمىگەندىن كېيىن، ئادەم ھېلىقى كۆڭلىدە قانائەتلەنمەيدۇ. ئانا شۇنىڭ بىلەن ئۆزىنى ئىقتىدارسىز، بىر ئەرزىمەس ئادەم قاتارىغا تىقىش ئارقىلىق، ئېنىڭدىن كېيىن بۇ روھىي كېسەلگە گىرىپتار بولىدۇ. شۇڭا روھىي كېسەللىكتە ئامېرىكىدىن چىقىۋاتقان بىر كىتابلىرىدا مۇنداق بىر نەرسىنى كۆردۈم مەن. روھىي كېسەل نېمىشقا بولاپ قالىدۇ دېسە، ھاياتلىق شوتىسىنى ئېگىز قويۇۋالغاندىن بولىدۇ دەپ بىر ئېغىز گەپ بىلەن يىغىنچاقلىۋېتىپ، ئۇنىڭ ئارقىسىدا نېمە دەپتۇ دېسىلە، بۇ ئادەم ئاشۇ مۇشۇ ئۆمرىنىڭ ئاخىرىغىچە پالان پۇكۇن ئىشنى قىلىمەن دەپ، بىر ئۆمۈر قىلغان بىر مۇنچە ئىشنى تىزىۋېلىپ، ئۇ ئىشنىڭ يېشىنىڭكى 50-60 ياشقا بارغان چاغدا ئۇ ئىشنىڭ 10 پىرسەنتى تۈگىمىگەندىكىن، قالغان 90 پىرسەنت قانداق تۈگىتىپ بولامەن دەپ، ئاشۇنىڭ بىلەن كېسەل بوپتۇ. كېسەل بولاپ، روھىي كېسەل بولاپ بولغاندا، ئاشۇ ۋەزىپىنىڭ ھەممىنى تولۇق ئورۇنلايدۇ. ئورۇنلاپ بولغان بوپتۇ كۆڭلىدە. ئەمما ئەمەلىيەتتە ئورۇنلانمىغىلىق ئۇ. كۆڭلىدە ئورۇنلاپ بوپتۇ دەيدۇ. مەسىلەن، بىزنىڭ خوتەندە بىر ساراڭ ئادەم بار ئىدى. مۇشۇ سەيشەن بازار دېگەن يەردىن كەتكەن. بۇ ئادەم ئاشۇ قولغا بىر دانە، ھېچنېمە يوق قولدا. بىر ماشىنىنىڭكى رولىنى ئېلىۋالغاندەك، بۇرۇ قىلىپ ماڭىدۇ. بىر كىم يولدا ئۇچراپ، ۋەي دەپ توختىتىپ قويسا، مەسىلەن، ئەمما بىر موچەن پۇلنى بىر يانىغا ئەگەچ ئىكەن، ئېلىشىپ قېپتۇ بۇ گەچە. ۋەي دەپ توختىتىسە، ئاشۇ ۋۇ دېگەن پېتى بارماي، ئاشۇ يولدا ۋۇ دېگەن ماشىنىسى توختىتىۋېتىپ، ئان ماشىنىدىن چۈشكەن بولاپ، كېلىپ، پۇلنى ئەپ يانچۇققا سەپ بولاپ، يەنە ئاشۇ بۇرۇنقى يەرگە چىقىپ تۇرۇپ، يەنە خوش دەپ قاپ، يەنە ۋۇ قىلىپ ماڭىدۇ. ئەمما قولدا ھېچنېمە يوق. يا غالتەك يوق، يا ماشىنا يوق. ئاشۇنداق ماڭىدۇ. دېمەك، ئۇ ئادەم ئامېرىكىلىق نېمە دېمەكچى ئىكەن دېسىلە، ئۆزىنىڭ ھاياتلىق شوتىسىنى يۇقىرى قويۇۋالغان ئادەم ئوڭ ھالەتتە، ساغلام ھالەتتە يېتەلمەيدىغان شوتا بولغاندىن كېيىن ئۇ ئېگىز. ساغلام ھالەتتە يېتەلمەيدۇ مۇراد مەقسىتىگە. ئېلىشىپ قالغاندا يېتىدۇ، دەيدۇ. ئېلىشىپ قالغاندا ئاۋۇ يېتىگلىك. ئاشۇ مەقسىتىگە ئۇ يېتىپ بولاغلىق. ئەمەلىيەتتە بىزنىڭ نەزىرىمىزدە يەتمەگلىك، ئۆزىنىڭ نەزىرىدە يېتىگلىك. تامام؟ شۇڭا ھېلىقى كۇلىغا بىزنىڭ ئاشۇ خىتايدىن يۇرتىغا بېرىپ تىجارەت قىلىدىغان بالىلار بار ئاشۇ ۋەتەندىن. ئۇ نەشە چېكىدىغان بالىلار بار ئەمدى. ئۇ بىلەن پاراڭلىشىپ، قانداق بۇ نەشىنى خىتايغا چەكەمتىكەن سىلەر، ئاشۇ خىتايدىن ئۆتىدۇ، قانداق قىلدىڭ دېسە، ئاپىرىپ چەكتۇق، خىتايلار كەپتىكەن، نېمە قىپتۇ بۇ دەپتۇ. بۇ ئاشۇ سېنىڭ يۇرتۇڭدىكى ئاناڭ بىلەن داداڭنى كۆردۇق، مانا چەكسەڭ دەپ چەككۈزۈپ قويساق، كاللىسى ئاشۇ يەرگە چۈشۈپ كەتتى، كۈلۈپ كەتتى دەپ. ئاشۇ نېمە دېمەكچى ئۇ دېسە، ئاشۇ نەشە چېكىدۇ، مۇشۇ ھاراق ئىچىدۇ، خېروئىن چېكىدۇ، زەھەرلىك نەرسىلەرنى يەيدۇ، ھەتتا ئاشۇنداق مەست قىلىدىغان ئوكۇل دورىلارنى ئىشلىتىدۇ ئۆزىگە. پۇت-قولىنىڭ ھېچقانداق ساق ئەمەس. نېمىشقا ئانداق قىلىدۇ دېسە، مۇشۇ بىز يۇقىرىدا دېگەن ئىجتىمائىي كېسەللىك مەسىلىسى، پسىخىكىلىق نورمالسىزلىق مەسىلىسىنى ھەل قىلالماي، ئۆزى ھەل قىلىش ئىقتىدارىنى يېتىلدۈرمەي ياكى ھەل قىلىشقا تىرىشماي، دورا بىلەن ھەل قىلماقچى بولدى ئەمدى. خىيالىدا. خىيالى. چۈنكى ئۇنى ھەل قىلماقچى، نېمىشقا ھەل قىلىدۇ ئۇنىڭدا دېسە، ئۇ دورىنى ئىچكەندىن كېيىن ئۆزىنىڭ نورمال ھېس تۇيغۇلىرىنى يوق ئېتىپ، ئان ئۆزىدە تۇيغۇنى ئۆزى باشقۇرالايدىغان بىر ھالەتكە يەتكەندىن كېيىن، ئاشۇ ئويلىغان يۇقىرى دەرىجىلىك ماشىنىگە، يۇقىرى دەرىجىلىك ئۆيگە، يۇقىرى دەرىجىلىك ئىقتىسادقا يەتكەن ھالەتنى ئۆزى شەكىللەندۈرىدۇ. ئەمەلىيەتتە بىز قارىساق، كونا تامنىڭ ئارقىسىدا ياتىدىغىنى ئۇ. شۇنداقمۇ؟ بىر يەرگە ئوتنى قالاپ، بىر مۇنچە سۈپۈندىلىنى ئەكەپ، ئوتنى قالاپ ئولتۇرىدۇ يەردە. لېكىن ئۇ ئۆزىنىڭ كۆڭلىدە ئويلىغانغا يەتكەن بولدى. شۇڭا بەختنى مەكتەپتە ۋاقتىدا سورايتتى بالىلار مەندىن، بەخت دېگەن نېمە دەپ. بەخت دېگەن نېمە دېسە، مەن ئۆزىگە ياندۇرۇپ، سەن دەپ باق، سەن دەپ باق دەپ بالىدىن ھەممىدىن سورىسام، بىرسى ماشىنا دەيدۇ، بىرسى خىزمەت دەيدۇ، بىرسى ئىنژېنېرلىق دەيدۇ، بىرسى پۇل دەيدۇ. ھەممىسىنىڭ خاتا دېسەم، ھەممىسىنىڭ توغرىسىنى دەپ بەرسە مۇئەللىم دەيدۇ. ئاشۇ چاغدا جاڭ زېمىن خىتاي ئاشۇ ھوقۇقتا ئولتۇرغۇلۇق، جاڭ زېمىن بەختلىكمۇ، كلىنتون بەختلىكمۇ دېسەم، بەختلىك بولۇشى مۇمكىن دەيدۇ. يوق، ئۇمۇ بەختلىكمۇ ئەمەسمۇ، ئۇنىڭ تارازىسى ئۇ ئەمەس. ئۇنىڭ قىلغىنى بىلەن ئويلىغىنى مۇنداق كەلگەن بولسا، بەختلىك. چۈنكى ئويلىغىنىمۇ ئوخشاش، قىلغىنىمۇ ئوخشاش بولسا، چۈنكى ئۇ ئويلىغىنىغا يەتتى، بەختلىك. ئەگەر ئۇنىڭ ئويلىغىنى مەسىلەن، كلىنتوننىڭ شۇ ۋاقىتتىكى ئويلىغىنى، پۈتۈن دۇنياغا پادىشاھ بولۇپمەن، مەن بىر ئىمپېرىيە قۇرىمەن دېگەن بولسا، تېخى بەك ئەمەس. ئامېرىكىغا زۇڭتۇڭ بولغان بولسىمۇ. جاڭ زېمىنمۇ شۇنداق، ئوخشاش. ئەمما ئويلىغىنى، خىتاي ھۆكۈمىتىنى باشقۇرىمەن دېگەن بولسا، خىتاي ھۆكۈمىتىنى باشقۇرۇۋاتقان يەرگە يەتتى، ئۇ بەختلىك. ئەمما دېمەك، بۇ يەردىكى مەسىلە، ئاشۇ ئادەمنىڭ ئوي پىكرى، ھاياتلىق شوتىسى ئېگىز قويۇلۇپ قالسا، رېئاللىققا ماسلاشمىغان ھالەتتە، ئۇ ئادەم مۇشۇ روھىي كېسەل بولۇشنىڭ بىرىنچى پاشتاقىنى قويۇۋالغان بۇ ئۆزىگە. ئۇ رېئاللىققا ماسلاشمىغان پىلان تۈزۈش، رېئاللىققا ماسلاشمىغان بىر غايە ئۈچۈن ھەرىكەت قىلىش، ئۇ روھىي كېسەلگە سەۋەب بولاپ قالىدۇ ئەمدى. شۇڭا مەن دېمەكچى بولغىنى، شۈكۈر قانائەت قىلىدىغان، مۇشۇ ھازىر ئابلەت ھاجىم دېگەندەك ئىسلامىي ھالەتتىكى بىر دۇنيا قاراش، ئىسلامىي ھالەتتىكى بىر ياشاش مۇھىتىنى ھەر دائىم ئاللاھقا ۋە ئەتراپىدىكى يېقىنلىرىغا، قولۇم-قوشنىلىرىغا، بالا-ۋاقىلىرىغا بىر رەھمەت ئېيتىدىغان، ئۇلارنىڭمۇ رەھمەت ئېيتىشىغا ئېرىشىدىغان بىر يولنى تۇتۇپ، ناھايىتى نورمال ھالەتتە ياشىشى كېرەك. بولمىسا مۇشۇ روھىي كېسەلگە يېقىن بولاپ قالىدۇ ئادەم دېمەكچىمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. بۇ گەپنىڭ تامام تولۇقلاۋاتماقچى بولساق، مانا ئىسلامىي نۇقتىئى نەزەردىن. خوش. ئەمدى ئۆلىمالار مۇنداق دەيدىكەن. مۇشۇ مەيلى روھىي كېسەللىك. ئەمدى بىزنىڭ ھازىر ئىككى مەسىلىمىز بارغۇ، بۇ يەردە ما سۆھبەتتە سۆھبەتلىشىدىغان ئاساسلىق ئىككى تېمىمىز بار. بىرىنچىسى روھىي كېسەلنى قانداق داۋالاش. ئىككىنچىسى، مۇشۇ ئۇيغۇر مۇسۇلمانلىرى دۇچ كېلىۋاتقان مۇشۇ قاتتىق ئازاب، ۋەتەننىڭ ئىچىدىكى ئازاب ۋە سىرتىدىكى ئازاب. بۇنىڭغا تاقابىل تۇرۇش ياكى ئىبارەتتىن دېيىلگەندەك سەبرى قىلىش مەسىلىسى. ئەمدى بىزگە ھازىر ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا ئەڭ كۆپ لازىم بولۇۋاتقان نەرسە سەبر ئەمدى. توغرا ئىسلامىي نۇقتىئى نەزەر بىلەن سەبرى قىلىش مەسىلىسى. خوش. ئەمدى مۇشۇنىڭغا قانداق تاقابىل تۇرىمىز دېسە، ھېلىقى يەنىلا شۇ دىنغا قايتىش كېرەك. ئاللا تائالا بىزنى نېمە ئۈچۈن ياراتتى؟ سىناق ئۈچۈن ياراتتى. بۇ دۇنيادىكى ھايات ئەبەدىي ھاياتمۇ ئەمەس. ئاشۇ بۇ دۇنيادىكى ھاياتنىڭ ئەبەدىي بىر ھايات ئەمەسلىكىنى، ۋاقىتلىق بىر ھايات ئىكەنلىكىنى ئۆزىمىزنى ئوبدان قانائەتلەندۈرەلىسەك، بىز ھامان ئۆلىدىغان، ھامان ئاللاھقا، يەنى «ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن» دەيمىزغۇ، ھەر قانداق بىر مۇسىبەت بولغان ۋاقىتتا. خوش. ئەمدى قۇرئاندا مۇشۇنداق دەيدۇ، مۇسۇلمان دېگەن، مۇئمىن دېگەن ھەر قانداق بىر مۇسىبەت بېشىغا كەلسە، نېمە دەيدۇ؟ «ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن.» يەنى بىز ئاللاھ تەرەپتىن كەلدۇق، ئاللاھ بىزنى ۋاقىتلىق ياراتتى بۇ دۇنياغا، يەنە ئاللاھ تەرىپىگە كېتىمىز. بولغاندىكىن، باشقا مەسىلىلەر ھەممىسى ھەل بولاپ، ئۆزىچە ھەل بولاپ كېتىدۇ دەيدۇ ئۆلىمانىڭ كەلىمىسىدە. مەسىلەن، بىر ئادەم مىليونېر باي بولدى. بالدۇر بۇ بايلىق بارمىتتى؟ يوقتى. كىم بەردى بۇنى؟ ئاللاھ بەردى. ئەمدى ھازىر نېمە بولدى؟ يوقالدى. يەنى ئاللاھ ئالدى شۇ بايلىقنى. ئۇنىڭغا ئىچ پۇشۇق تارتىشنىڭ نېمە ھاجىتى دېمەكچى. ۋە ساقلىق مەسىلىسىدىمۇ بىزگە ئاللاھ تائالا ھازىر ھەممىمىز مۇشۇ يەردە نەچچە يۈز كىشى بولسا، ھەممىسى ساغلام ئادەملەر. ئۆزىدە بىر كېسەللىك بولمىغۇچە، ئاشۇ ساغلىقنىڭكى، ساغلاملىقنىڭ قەدرىگە يەتمەيدىكەنمىز-دە ئەمدى. مەسىلەن، ھېلىقى بىر نېمىدىمۇ دېيىلىدۇ. 70 ياشقا كەلگەن مىليونېر باي دوختۇرخانىدا 24 سائەت نەپەس ئەپتىكەن، 20 مىڭ دوللارمۇ پۇل ئەپتۇ. شۇنىڭ بىلەن چىقىپ ئادەم يىغلاپ كېتىپتۇ. نېمىدە بۇ 20 مىڭ دوللار سىز ئۈچۈن ھېچقانداق پۇل بولمىسا بۇ، نېمانچە يىغلايسىز دېسە، مەن 70 يىلنى يەنى ئاللا بەرگەن ئوكسىجېندىن نەپەسلىنىپتىمەن. ھېچ ئاللاغا رەھمەت ئېيتماپتىمەن، شۈكۈر قىلماپتىمەن. ئەمدى مېنى 24 سائەت ما دوختۇرخانىدا بىر نەپەسلەندۈرۈپ قويغانغا 20 مىڭ دوللار پۇل تۆلىدىم دېگەنگە ئوخشاش. زاتەن مەن ئۆزۈممۇ كېسەللەپ باققان ئادەمغۇ ئەمدى. ئاش ھەر قانداق نەرسە بېشىمىزغا كەلمىگۈچە ئۇنى بىلەلمەيدىكەنمىز. مەسىلەن، تاماق ئىشتىھاسىزلىق بولسا ئىنساندا، ئۇ بىر قانچىلىك ئازابلىقىنى ئاشۇ ئىشتىھا تۇتۇلۇپ قالغان ئادەم ئۆزى بىلىدۇ ئۇنىڭ دەردىنى. توغرا. تاماق يېدۇق، ئۇ ھەزىم بولمىسىچۇ، ئۇنىڭ خاپىلىقىنىمۇ ئاشۇ ھەزىم بولمىغان ئادەم ئۆزى بىلەلەيدۇ. ئۇنى بىر كىمگە چۈشەندۈرۈپ ئۇقتۇرۇش تەس. قەۋزىيەت بولاپ قالدى، سۈيدۈك چىقمىدى، سۈيدۈك جىق چىقتى. كۆزىمىز كۆردى، كۆرمىدى. ئاش ھەر بىر ئەزانىڭ خىزمىتى بار ئەمەسمۇ؟ شۇ خىزمەتلەرنىڭ ھەممىسى ئاللاھنىڭ بىزگە بەرگەن نېمىتى. بۇ نېمەتنىڭ قەدرىگە قاچان يېتىدىكەنمىز؟ ئاشۇ نېمەت بىزدىن يوقالغان چاغدا يېتىدىكەنمىز. سۆيەلمەيدىغان بولۇپ قالساق، ئۇنىڭ ئازابىنى ئەمدى تارتىمىز. كىمگە قارايمىز؟ ئاللاغا قايتىمىز-دە ئەمدى. شۇنچە يىل نورمال، پەقەت نېمە قىلماي، ئويلىماي ئۆتەگلىك. مەسىلەن، ئۇخلاش مەسىلىسى، ئۇخلىيالمىدۇق، ئۇمۇ بىر مۇسىبەت. بەك ئۇخلاپ كەتتۇق، ئۇمۇ بىر مۇسىبەت. شۇنىڭغا ئوخشاش، بۇ پۈتۈن روھىي كېسەللىك بولسۇن، جىسمانىي كېسەللىك بولسۇن، ھەممە كېسەللىك ئاللاھ تەرىپىدىن بېرىلگەن بىر سىناق. نېمە ئۈچۈن سىناق؟ ساڭا مەن مۇشۇ نەچچە يىلنى يان قىلسا ما نېمەتنى بەرسەم، سەن قەدرىنى بىلمىدىڭ بۇنىڭ. ما ساغلىقنىڭكى نېمىسىنى بىر تېتىپ باقايسەن دېگەن ئەمدى. شۇڭا بۇ كېسەللىكنىمۇ بىز ناھايىتى ھېلىقى نېمىلىك بىلەن، توغرا چۈشەنگەن ھالدا قوبۇل قىلىشىمىز كېرەك دەيدۇ ئۆلىمالار. ئۇ نېمىشقا شۇنچە جىق ئادەم تۇرۇپ ساق يۈرىدۇ، پالانى پۇستانى مېنىڭ يېقىنلىرىم، قوشنىلىرىم ياكى مەن بىلەن ھەمتەڭ ئادەملەر ساغلام تۇرىدۇ. نېمىشقا ئاللا تائالا ماڭا بۇ كېسەلنىڭ ئۈستىگە كېسەللىك، كېسەللىكنىڭ ئۈستىگە كېسەللىك بەردى دېسە، ئۇ نېمە قىلغان بولدى؟ ئاللانىڭ ساڭا بەرگەن سىنىقىنى قوبۇل قىلمىغان. يەنىلا كۇپرانى نېمەت قىلغان، ئاللاغا ئىسيان قىلغان قاتارغا ئۆتەپ قالىسەن-دە. ئاللا تائالا مۇشۇنچە ئادەمنىڭ ئىچىدىن مېنى مۇشۇ كېسەل بىلەن سىناشنى ئىرادە قىپتۇ. مەن بۇنى توغرا قارشىلىشىم لازىم دەپ، ئاشۇنىڭغا سەبرى قىلالىسا، توغرا سەبرى قىلالىسا، ھەم ھەر قانداق مۇسىبەت كەلگەن ۋاقتىدا، مەن بۇ دۇنياغا مۇشۇنداق ۋاقىتلىق بىر كەلگەن ئادەم، ئاللاغا قايتىمەن مەن. ئاللادىن كەلدۇق، ئاللاغا قايتىمەن. شۇڭا بۇ مۇسىبەت مېنى ھېچنېمە قىلالمايدۇ دېسەك، دۇنيادىكى ھەر قانداق خاپىلىقتىن ئۆزىنى ئادەم خالاس قىلالايدۇ-دە، روھىي جەھەتتىن. خالاس قىلغاندىكىن ئىچ پۇشۇق تارتمايدۇ. ئىچ پۇشۇق تارتمىغاندىكىن نېمە بولىدۇ؟ كېسەل بولمايدۇ دېمەكچى ئەمدى. شۇڭا روھىي كېسەلدىن قۇتۇلۇشنىڭكى بىردىنبىر چارىسى ياكى ئۇيغۇر مۇسۇلمانلىرى ئۈچۈن مۇشۇ ھازىرقى مۇسىبەت، مۇشۇ قىيىنچىلىقلارغا تاقابىل تۇرۇشنىڭ بىردىنبىر چارىسى توغرا سەبرى قىلىش ۋە بۇ ئىمتىھانلارنىڭ ئاللادىن كەلگەنلىكىنى ئېتىراپ قىلىش ۋە بىزنىڭ ۋاقىتلىق ياشايدىغان، ھەمەن ئاللاغا قايتىدىغانلىقىمىز. ئاللاغا قايتقان ۋاقتىمىزدا زاتەن ئاللا تائالانىڭ بىزگە بۇ دۇنيادا بەرگەن ئاشۇ مۇسىبەتلىرى، قىيىنچىلىقلىرى ۋە سىناقلىرىغا قارىتا ئاللا تائالانىڭ بىزنى چوقۇم مۇكاپاتلايدىغانلىقىغا چىن قەلبىمىزدىن ئىشىنەلىسەك، جىق ئىشلار ئۆز چەككە يېنىشىپ قالىدۇ دېمەكچى. ئاشۇنداق بولغاندا باشقىلارنى كەچۈرۈم قىلغىلى بولىدۇ، ئىبادەتنى دەپ ئۆتكەندەك. كەچۈرۈم قىلىش مەسىلىسىدە مەن ئىبادەتتىن بىر نەرسە يادىمغا كەلدى. ھىندونېزىيەگە بارغان چاغدا بىر يېزىغا چىقتۇق بىر يەردە. بىر يەر قارىساق، بىر كونا ئۆينىڭ تۆپىسىدە غۇپران دەپ يېزىپ قويۇپتۇ-دە، ئەرەبچە. مەن ئەمدى غۇپران دېگەن كەچۈرۈم قىلىش دېگەن، غۇپران يەنە بىلمىدىم ھىندونېزىيەچىسىگە بىر يېزىقلىق. مانا غۇپراننىڭ ئايىغىدا نېمە بار دېسەم، كەچۈرۈم قىلىش ئۆيى دېگەن بولدى دەيدۇ بۇ. بۇ بىر كونا ئاۋارە بىر ئۆي ئەمدى. بۇندا بۇ دوختۇرخانا نېمە ئىش قىلىدۇ دېسەم، ئادەم داۋالايدۇ دەيدۇ. بۇ دوختۇرخانا بولمىسا بۇ، شۇنداق ئاۋارە بىر ئۆيدە قانداق ئادەم داۋالايدۇ دېسەك، ياق، بۇنىڭ ئىچىدە بىر ئايال بار دەيدۇ. ئۇ ھېلىقى تەقۋا دىنىي ئايال. ئۇنداق كەلگەن روھىي كېسەللىكلەر مۇشۇ قىزنىڭ قېشىغا كېلىدۇ. بۇنىڭ ئاشۇ كەچۈرۈم قىلىشنىڭ ئەمدى باسقۇچلىرى بار دەيدۇ. ئاشۇ باسقۇچلارغا كىرگۈزۈپ تۇرۇپ ئانى داۋالايدۇ، ئادەم داۋالايدۇ. ھېچ چۈشىنەلمىدىم ئەمدى. بۇ قانداق قىلىدۇ، مۇشۇنى ئۇقسام بولاتتى دېسەم، ئاشۇ كەلگەن بۇ روھىي كېسەللىكلەرنىڭكى كۆپىنچىسى ئاشۇ باشقىلاردىن ئەزىيەت يېگەنلىكى ئۈچۈن، باشقىلارغا ھەققىنى تارتقۇزۇپ قويغانلىقى ئۈچۈن، باشقىلار ئۇنى بوزەك قىلغانلىقى ئۈچۈن، ھېلىقى ئۆزى بىلەن ئۆزى، ئۆزىگە بېسىم قىلىپ، شۇنداق كېسەل بولىدىكەن-دە، كۆپىنچە ئىنسانلار. بولغاندىكىن، ئايالنىڭ قىلغان ئىشى، ئاشۇنى سۆزلىشىپ ئانىڭ ئادەم بىلەن، نېمە بولدۇڭ، قانداق زىيان تارتتىڭ، يا پالانى ساڭا قانداق زۇلۇم قىلدى، مەسىلەن. بولاپتۇ، ھەمدە سەن بۇنىڭدىن كېيىن ئۇنىڭدىن ئىنتىقامىڭنى ئالالىساڭ. ئاشۇ سەن نېمە ئالماقچى ئەمدى؟ ئىنتىقام ئالماقچى. ئىنتىقام قايسى يول بىلەن ئالماقچى؟ بۇنى ئالدىڭ. ساڭا نېمە پايدا بولماقچى؟ ئۇنىڭغا نېمە زىيان بولماقچى؟ ئۇنىڭدىن كېيىن نېمە بولماقچى دېگەنگە ئوخشاش سوئاللارنى سوراش ئارقىلىق، ئادەمنى، «بوپتۇ، ۋاز كەچتىم مەن ئۇنىڭدىن. ئىنتىقاممۇ ئالماي، كەچۈرۈملا قىلىۋېتەي» دەيدىغان. شۇ كەچۈرۈم قىلسام، ئۇمۇ قۇتۇلىدىكەن مەندىن، مەنمۇ راھەتلەيدىكەنمەن دەيدىغان يەرگە ئەكېلىپ داۋالايدىكەن ئەمدى. ھە، دەپ ئۇنىڭدىن كېيىن چۈشەندىم. ھازىر ئىبادەتتىن ئاشۇ روھىي كېسەللىكنى داۋالاشتا سەبر بىلەن ھېلىقى نېمىنىڭ گېپى چىقتىغۇ ئەمدى؟ كەچۈرۈم قىلىۋېتىش. ھە، كەچۈرۈم قىلساق زاتەن ئۇ جىق خاپىلىقتىن قۇتۇلغۇلىدىكەنغۇ. مۇشۇ ئەتراپىمىزدىمۇ ھەر كۈن بىز ھەر خىل قىيىنچىلىقلارغا ئۇچرايمىز. بەزىلەر بىزگە شۇنداق بېسىم قىلىدۇ، ھەقسىز يەرگە بىزنىڭ نېمىمىزنى ئېلىۋالىدۇ. شۇنى بەرى كەچۈرۈم قىلىۋەتسەك، ئاسان قۇتۇلىدىكەنمىز دېگەن يەرگە. رەھمەت، ئاللا رازى بولسۇن ئىككىلىرىغا. بۈگۈن ھەقىقەتەن مۇشۇ روھىي كېسەلنىڭكى ئىسلامىي جەھەتتىن، ياكى مۇشۇ ئۇيغۇر تېبابىتى تەرەپتىن، ھەر تەرەپتىن ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى، ئۇنى قانداق داۋالاش ئىكەنلىكىنى، قانداق ئالدىنى ئېلىش ئىكەنلىكىنى تامامەن تەپسىلىي چۈشىنىپ يەتتۇق. ئېكران ئالدىدىكىلەرمۇ بۇ توغرىسىدا ناھايىتى سۆيۈندى دەپ ئويلايمەن. ئاخىرىدا مۇشۇ شۈكۈر قىلىش دېگەن ۋاقتىدا مېنىڭ كاللامغا نەرسە كەپ قالدى. ۋەتەندە بىزنىڭ يۇرتتا بىر بەك باي بىر ئادەم بارتى. بۇ ئادەم ئەمدى بەك باي ئەمدى. ناھايىتى يەرلىرى ناھايىتى جىقتى. بۇ ئادەم يېشى 40-50 كىلىكلىك. ئەمما ھېلىقى قانچە باي بولغانسېرى، ھېلىقى خەقنىڭ دېگەن بويىچە باي بولغانسېرى بىر نەرسىدىن ئايرىلىپ قالسام دەپ، ئادەم ھېلىقى بەك باي، ئەمما ھېلىقى گۆش يېيەلمەس بىر كېسەل بولۇپتىكەن. ئاڭلىدىم ئاشۇ ۋاقىتتا. نەچچە ئادەم ئاڭلاقلىق گۆش يېيەلمەيدۇ دەپ، ھېلىقى خەق ئاشۇ مەھەللىدىكىلەر، ھېلىقى سەن باي، بەك باي بولغۇسى بار، بەك پۇل دەيدىغان بالىلارغا قاراپ، باي بولساڭ مانا ئاندەك گۆش يېيەلمەيدىغان بولۇپ قالىسەن دەپ، ئاشۇ ئۆرنەك كۆرگۈزۈپ ئاشۇنداق قىلدى. ئاشۇ ئىش ئاڭلىغۇم كېلىپ قالدى. شۈكۈر قىلىش كېرەك ھەممە ئىشقا. ئىككىلىرىگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاللا رازى بولسۇن. بىزمۇ ئىستىقبالغا رەھمەت ئېيتىمىز، سىزگە رەھمەت ئېيتىمىز. بۈگۈنكى پروگراممىنى مۇشۇ يەرگىچە قىلساق، ئىنشائاللا. كېلەر قىسىم ساغلام ھايات پروگرامما كۆرۈشكىچە، ئىنشائاللا. ئىنشائاللا. مۇشۇ ساغلام ھايات پروگراممىسىدا سوراشنى خالايدىغان، ئېكران ئالدىدىكى كۆرۈرمەنلەرنىڭ كاللىسىغا كەپ قالغان سوئال بولۇپ قالسا، بىزگە يەتكۈزسە، بىز ئىنشائاللا پروگرامما قىلىپ، خەلققە، مۇشۇ قېرىنداشلىرىمىزغا، كېسەل بولۇپ قالغان قېرىنداشلىرىمىزغا پايدىلىق بىر ۋىدېئو چىقىشىنى ئۈمىد قىلىمىز، ئىنشائاللا. ئۇنداق بولسا، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلىشىدۇ. ئىنشائاللا، كېلەر قىسىم پروگرامما كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئاللاھقا ئامانەت.